marka qof muslim inuu la soo istaago islaamka xukunkiisa ma jiro waa arin aad iyo aad cajiib u ah oo u baahan in la fahmo nas waxaa lagu tilmaamaa hadal oo ilaahay yiri ama nabiga yiri calayhi salaatu wasalaam aan macno kala qaadan karin hal macno kaliya yeelanayo إلهي سبحانه وتعالى وابنه شيء أطيع الله وأطيع الرسول وأول الأمر منكم قطع ولا لك شيء جاي ما شكر هذا أنا ما قرناه آية القرآن ما هو عن شيء جاي أنا آية القرآن شيء جاي الدليل إذا تطرق فيه الاحتمال بطل به الاستدلال دليل شنو هدي صدق شو حلاقي يا با يعني دليل من خطر أنا مركو حان أجب به أنا هسه بيجي جس وقت ده أنا كان أقول له من ما حعدينا آية القرآن أو نص أما أحاديث متواتر نبي جينا يروح واجب دولة إسلامي إنجر تما دحوينا مسلمين كل أنت ونعكسن دا وضيال كسو دواد أح برنامج قارة أو كسابسن وريسي دوان كبحي وربحين تسوم كان ميديا برنامج كاسي وانا ليا لنا الشيخ عبد القادر كيشكي يا قيبيه وقدم بي برنامج قارة هان أفري تمان كي دقيقة وقدم بيسي وحا وشيخ وقحل لي كل دقن كشرع هذا إسلام كي دولة نمذا iyadoo uu su'aalo badan geliyay sidii la isu waafajin lahaa sharciyada iyo dawladnimada iyo sidoo kale ijmaac hadaba waxa cidii barnaamijkaasi chance u heshay ama daawatayba aan u sheegay sheekh kishki maalinkaas in ay haboonaan lahayd in uu garabkiisa fadhiyo sheekh kale oo radiya aan qodobada uu ka qabo ku dhaqanka sharciyada islaamka iyo sidii markaasi dawladnimada casriga la waafajin lahaa haddaba maanta ayay arintaasii rumowday waxaana barnaamijka maanta si wada jir ah igala qayb qaadanaya Sheikh Abdul Qadir Abdulrahman Mohamed oo dadku ay u yaqaanaan Sheikh Kishki iyo sidoo kale Sheikh Abdul Qadir Ali Warsame waa laba Abdul Qadir Sheikh Abdul Qadir Ali Warsame waxa uu sidoo kale isna ku magac dheer yahay Sheikh Abdul barnaamijka guud ahaan ba daawadayaal waxa uu ku saabsanaan doonaa shariicada Islaamka iyo ku dhaqankeeda iyo sidii loo waafajin laasan hore u soo sheegaba dawladnimada casriga ah waxaan rabaa mid walba oo kamida Sheikh Abdul Qadir Kishki iyo Sheikh Abdul inaan siiyo 7 daqiiqo aan ku bilaabo Sheikh Abdul Qadir Ali Warsame markii hore soo dhawaada labadiinaba hore ayaan ka galeenaa barnaamijka waxaan jecelahay Sheikh Abdul inaan markii hore adiga chance ku siiyo muddo 7 daqiiqo ayaan haysataa oo aad uga jawaabayso فهم كاغا يو فالعلين تادا يو سيدا دو أركتيد جوابه وكبحيني سؤاليه عن ويديني كشكي ورئيسي قدن بيي غارة هانا قيبتي كساب سنة شرعة الإسلام كأي دور النمدة سلو بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم رب جبرائيل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدنا لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم وما سنتهي ولا محمد واسد أشيكتي وحاكلتو أن سود وين يا ولالك عبد القادر كشك وريسي غاس وأن دقيستي وحا آدي آدنا يقول نقضي وحا آدي آدلو لي أبو قف أن كنا قانا إنو الدين كهدلو وكتب أخريو وتفسير أخريو إنو لسو استياغو أنيجا قناعة إذا مجرو مبدأ اللي يراهدو أما اللغو مقعابو شريعة دي أما الدولة دي أما سياسة دي إسلامك أريكاس آدي آد أيو فجع يقود ليي وأنا أرين لليابو مسلمين تو سيدان الله سعنو نبي محمد عليه الصلاة والسلام إلهي سبحانه وتعالى وحكسو دجي الدين دين تاسو وضطا وحي أمدو أي كل رقمي لهيد الدون كيذا إي وحي اللغة باهنا إنه كوبت بعد آخر ديضا سيدان الله دي الدين تو إسلامكو وحي كوبيسا hayaatada qofka muslimka adduunkiisa iyo aakhiradiisa ay koobaysa nabiga kaleeyhi salaatu wasalaam wuxuu ku xukumay diin ilaahi subhaanahu wa ta'aala uu ku soo dajiyay qulafadiisa baa ku xukumay dawladii islaamka oo dhan baa ku xukumay waxa soo gaarnay ilaa iyo isticmaalku wadamada islaamka soo galay maxkamadaha dawladaha islaamka waxa yaala wuxuu ahaa xukum shariicada islaamka lagu xukumo mana dhicin intaas waqtigaas dheer oo taariikhda in la yiraahdo diin islaame ama siyaasad islaame ama xukun islaame ma jiro illa markii khilaafada islaamka la riday wax yar ka hor ayaa nin turkiya buu ka qoray uu leeyahay khilaafada islaamka ama khilaafa wax liiraahdo ama xukun islaam wax liiraahdo ma jiro buugaasna macna badan ma yeelanin danna lagama gelin haddana markii khilaafada la riday ka bacdi ayaa waxaa qoray nin sheekh azhariye oo qaadi sharci ka maxkamad ku taal madiina magaalada liiraahda mansuura ee masar ayaa wuxuu qoray kitaab oo uu leeyahay wax liiraahdo khilaafa ma jirto al islaam wal khilaafa ninka waxa loo rajeeyay cali abdul razaq
ونن اللي يقانو شيخ أزري أو قاضي شرعي وهن عالم ووين ما هين اللي يقانو أرنكاس علماء الأزهر ووينا الشيخ الأزهر علماء التضبي اللي باتن عالم يا أوياري ولا ورايستي ولا قال نقاشي وكوات كيستي كبعدي نكاس حيرة هذين وحالا قال النقطة شهادة الأزهر يو مجيء إنه متل علماء الأزهر يقاضي النمادي وكوش قينا يمركو إنكري شرعية الإسلام ك وحوكوش قينا إنه قضاء شرعية قضاء الشرعي جهانه ولا قصاره لأنه واحد آمن سنة يكون شقين كرتيد مركا أرين معلوم من الدين بالضرورة وإنه الإسلام أوليه حكم وح علماء المسلمين تأي مرنجليان معها مركا قف مسلمين إنه لسه يستعجو إسلام ك حكم كيس مجره وأرين هذه العجيب وأباهن إلا فهمه وصف يعني لو قلنا غضو مركا أني كل مركا دقيستي وحان إسئلة أمو وحكا خلدامين ولالك وكوضا أريمها قاركو لك سؤالها مركا اللي قوعي العليي وحا إيسو بحضي إنو آدي أدوغو أتكي سنيو وحا دالد ليري هذا موية إسلامك وحكا لاتو أو شرعي أما الديني أما حكونا أولية شريعة إسلامك ما إيجيرتو مركا دادكي او سوقاتي علوماتي ومركا أفكا كروفتي أو تلماما إني أريتا كهاللين وحاكم إذا الإمام مع أبو معالي الجويني أما إمام الحرمين أو أي مدى واوين أي مذهب كشافعي كاميدا أو لا يقانو أو حتى يعني علماء شافعي مركي كهلا يعني يقان الإمام الثاني بعد الإمام الشافعي أما قاركوه مركي الإمام إلى هذان أي كتل مامان إمام أبو معالي الجويني كتاب كيسا غياث الأمم في التياث الظلم وحكا كهلا يا أكلية وحل إلى هذا الخلافة محال لغو دورنا يا خليفها محال لغو دورنا لغو رضي دادك دورنا يييهين وحوكاها الله يردن وإنتاس لكن ولالك محوكات المامي مسألة ير أو يري أو معالي الجويني وحوكوت شريعة مصلحياتك أيان كفيرنا مسألة مصلحة ومسألة كتب أصول الفقه لغاها الله ومصلحة صالح مرسلة مسألة هاد قلينا ماها ومسألة وقتك لأباها لكن أبو معالي الجويني هرتم محوك يري حكمك أما خلافها أما خليفها أما إمامك مسلمين تمرك الحرمين لما جعابه إمام أبو معالي الجويني إمام الحرمين وحليه فنصب الإمام عند الإمكان واجب فإذا تقرر وجوب نصب الإمام فالذي صار إليه جماهير الأئمة أن وجوب النصب مستفاد من الشرع المنقول غير متلقى من قضايا العقول مركا وحل لقى فائدة إمامك إلا تاج وإمام مسلمين تلوس مايو وشرعك إمامها عقلك عقلك أنا ومسألة يضوبها عن وقتك إن لقاها الله لأن ذاتك عقوش ويكوك لدوينهن محي مركا علماء دقود للسدين إنو حكم كإسلامك وجيرك أيضا بضانو إلهي سبحانه وتعالى قرآن كسورة إلهي وحلي إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل مركو إلهي أنت أسؤت المامي حكمك وأمري أماناتك يحكم إن عدالك إلهي يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم هذه مركة أيسن جيرن حكوما محيط أولي الأمر قال أدعيه حكر إلهي فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا مركة وحي أسكو خلافتان كتابك إلهي سنة النبي عليه الصلاة والسلام وعليه مفسرين توحي إلى هذا مركة أرنتك هالليين إن خطاب الله في هذه الآيات هو لولاة أمور المسلمين فهي تشتمل الخلفاء والأئمة والقضاة خلفاء دي دتك مدح دواها أو إمامك هراء وينه أنا مدح وينه أئمة دي إيو قضاة دي أنت بوالس كربا مركو وحى صورن أي علماء كتب المامن اللي سكربا وحى كلاتو إلهي سبحانه وتعالى أنيري ونحكم بينهم بما أنزل الله أدي إلهي سبحانه وتعالى هدوني النبي كو أمر إنه كو حكم وح إلهي زودجي هل إلهي سبحانه وتعالى معون أمر يا إنه أن كو حكم أما النبي كو حكم ودتك وكو زودجي وهذا أساسه تا وسندتك وسنجرنين أما مسلمين تا يسجرنين وح إلهي سبحانه وتعالى زوجي مركا إلهي سبحانه وتعالى بدك لا توحناش يا جاي كفري يفسوق يظلم أي كوش يقفك أن إلهي سبحانه وتعالى كتابك سوح حكمين مركا كفر يظلم يفسوق على تلمام قال لماذا يظالم لماذا يفسق يقول تلمام قفك كتابك إلهي أن كو حكمين موحالة أرانا يا إلهي ون أمره لكن ما قرانا ينددك يا إلهي سبحانه وتعالى ونوشيك تاسن وارن أباهن إن لقى جوابه مركا إن تاسن كسو كوبيا وحكالات إن شاء الله تعالى سيد لما يستير وان لما يستير دونا علماء أقواش وحكي إلى هذين انت يرى نهارتين وان بيخامين هاي وقت يقدم لها وتاي كشكي و داركتا جوابتا عبد الله كبخينا يا وريسي قاعد ما نتي دود بحسي ان وح فعلينا عاد كبخينيس ارنتاس هدي جرتو وحنج علينا تضبط دقه كسي بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله سدح ور دعان سي هرمر سنه اني ارنت مركي تهي ديبيت اما دود دينيت او لغا هاد لا ارمه دينته تن اوغ هوراي سورتو خلو باهن يا قفك انو لي ما دليل او لغ ما عاو نص قطعي
قطع دليشن أدلّة دليلي بعدنا والله بنوع دليل له بق دليل ملأ دليش سي نخط دليل له بنا وأين نخط تورت آيات قرآن صوتها آيات القرآن كشكو مجرى أما حديث الله هو النبي جن إنه يري تاوى هو تانكي إنه هرت دليش جرتو تان كلا لو بها إن له بنا وحا إن نخط النص نص محلوتي مع أصول الفقه مناظر مرك أرنتها تاي دبيت أصول الفقه على استعماله أسلوب تهذي لا ذا نص حلوت الماما حضل أو إلهي يري أما النبي جيري عليه الصلاة والسلام أم معنى كلا خاذن كريم حل معنى كريه يالنا حضل كصديق معنى كلا معنى كلا يالنا وحسك بدلا ظنية دلالة يعني وحن نخذ ظاهر أهان تساس أو مخذ بركو إلهي أولا مستم النساء دوم هذا تاوتان تاوش هذه ظاهر أهان وحن مخذ تاوش عادي وحن تأويل له قلين كرا يعني وتجدي هذا بقى قرآنك وقطع دلالة سنة قرمة قطعية قرآنك وقطعية ثبوت سنة أنا قطعية ثبوت وحيتها مرك السنة متواترة حيتها دور خفوت إن النبي كم خلين خف كل بنا هذا إلا لجسوا قار متواترة لو معه وحكاه السيء الله بخفوت سدح خفوت وحكم خلين النبي عليه السلام وحلو معه أحد هل أحد كان حكم كيسة سميجي وحن أجريجي أنا أوجي هاي حكم كيس وعملا وحلو ملاين النبي إنه يري أرنت مركز سدات هاي مركز دليشي أي نقطتي قطعي شروط المناظرة مركز وحاء الدليل إذا تطرق فيه الاحتمال بطل به الاستدلال دليش هداي نقطة وحاء لقي يابا دليل ما نقطة أنا مركز حنو بهنا الدليل أو حاء لقي يابا عن سو جلي كريم تاومد تن لباد أن هردع لباد عن كدر سنة ينو حيت هاي مسألة ده كسب سن ما ملك إمام هذا ما ملك دولة ده مسائل ديني والله بكريه مسائل الجماعة وعبادات عن عقل الشقة كلها هي صلاة الصانكة زكاة حشكة هي عمرها هي مالكية وقدر الجهادك عبادات كمرك وحي كبحسن محيهين حكم كذا قاعدة أصول الفقه هي وحي كل هذا هي ما ليس من حيث الأصل العبادة الأصل فيه معقول أن يكون معقول المعنى وأن يكون قابلا للتعليل شيء هدوسا بعبادة هين وحلو بهي انه معقول معني سنه معقول هي سببتي سنه لعدين كره ارنت مرحوس كبدلي عقليات اسكون بدليس يعني دوغماتيكي او سين لو خات اي تايم مركه مساله دان هرتوا مساله يعني عن عبادات كان كمد اهين وكبحسن تنس الدحاد مساله ده ان هذا كود هذا لينو يعني انك سوان لفتكي سي لا يوان او لا يوان مركو معلوم من الدين بالضروره معلوم من الدين بالضروره على قوده شيء اصول الدين تكمد او خفك دو انكرو كو غالو تاسو علوم الدين من الضرورة خف إلى صلاة واجب معها إلى القرآن النص أيوك الشيء إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا واجب وقت اللي هو يعني تام علوم من الدين بالضرورة كي إنكره لكن مسألة دان كسب سن ما ملكة إسأل الإمام كي هذا سجل نصوخات إمام الجويني أبو عبد الملك أبو المعالي الجويني كتاب كيس الإرشاد صفحة أفر بقول التون حكوليه الإمامة من فروع الفقه إمام ماذا ما ملكة مدحوين النماذج أم الدولة الإسلامية وحكمتها فروع لامها فقهية كمتها وهو قول جمهور أهل السنة أهل السنة نصاصه بدينهم إمام ماذا إنه واجب تاو حاخبت كلية الشيعة أهل السنة ما خبطه لكن مبدأ الشيعة وكجرت إمام ماذا إنه واجب تاه لكن جمهور أهل السنة وحقيقان إنه تاه مسألة فرعية حيث لم يعتبروها من مباحث الكلام يعني ما إيسا كنصدر حتى علم الكلام كي. الإمامة ليست من أصول الدين ما ماذا ما ملك كمان بدها أصول الدين ته وخطر على من يزل في الكلام فيها أعظم من الخطر على من لم يأبه بها به أصلا خفك موضوع عسكهد لنا خطرت وجلعي ويكوين تهي خفك أنا بكهد لنا أرنتاس يعني شيء كذا ما ملك وخصوصا أنا بكهد لنا معظم مسائل الإمامية مسائلها كصعب صن ما ملك بدن كوضع كلها عرية عن مسلك القط وحكام در لقظة هاي وعن دليل هبالة ما بها يستانو يريد دليل هبالة خلية عن مدارك اليقين وحي كم يرنتها كبنانتها يعني إن دليل يقين إن لو حلو على أن غالب موضوعات السياسة الشرعية صوت موضوعات كسابس السياسة الشرعية هي اجتهادات متجددة والدذال علماء إددالين أو عصبونان وعقل الدذالي
بحسب زمانها وسياقها الموضوعية وحيكو حرنتها زمنك إي وقتك مركز الجوغ. فالأخبار متناهية صوت وحيك وقرد ماذي وحيك سوداء مجو والوقاع لا نهاية لها دعذوينك الدنيذنا لماذ مرها وتسعة أعشار فتاوى الصحابة وأقضيتهم يعني وعلى صعودها يعني سقال تون مركي يعني لوقي بيو بقولكي وسقاشن يعني سقال قيب أصحابت يعني وحي ما أركتي كوفة دوودين أم وحياوها أي حاليان قضايا قيدة محاكمة قضية حاليان صادرة عن الرأي وحي كتمد رأي قوذة وحي ماها المحض رأي قوذة خالصك والاستنباط يوحي إيه كسوقاتين خراكي كفهمين تاصل وحي نقول نساء دليل ذنية سي خراك وحقوق فهمين ويا فكيف يستند ما لا نهاية إلى له إلى المتناهي وحان دماتك لهين سيما أركت لو عسكنا واحد دماد له هذا القرآن كوي دمادين آيات عصر مسود دقيس مركسي لو هذانا أردي جيسة إمام ابن معالي جويني أردي جيسة أبو حامد الغزالي كتاب كيس الاعتقاد الاعتصاد في الاعتقاد بيج كلاو بقصد أفرح كلها اعلم وقو أن النظر في الإمامة أيضا ليس من المهمات أردت كساب سن مامولك شريعة كوحة يعني وحيوها مهم ككمامد أها وليس من فن المعقولات وحيوها معقولات كأهنا ما كمد أها بل من الفقهيات وحكمتها فقهياتك ثم إن مسار إنها مسار للعصبات وحين كانت تعصب لماذا والسكو أحدا أريد سياسة دي مركش والمعرض عن الخوض فيها كي كان لاحظة أريد ناس إنه كهد لنا أسلم كاس أيا كبد بادي من الخائض فيها كي أريد ناس لحق لي كهد لي ومن وإن أصاب فكيف إذا أخطأ هدو السيو حتى كورا حتى أخفك دو خلدما كي سياسة قال إنه خلد وكو دعي كرا إمام سيف الدين الآمدي سيقنا حكولها في كتاب كيس غاية المرام في علم الكلام waatahay wa maasantahay kishki iyo sida waqtiga u ilaalisay aad soo koobtay markan waxaan rabaa inaan siiyo sheekh abdul wad maglaysa kishki warkiisa wuxuu yiri quraan cusub ama wahyi cusub oo soo digay ma jiro dawladnimadii waa baahday dadkii intii hore waa ka badan yihiin baahidii aad bay u badan tahay alwaqaa laysa laha nihaaya marka sidee la isu waafajinayaa marka shariicadii islaamka iyo dawladnimada casriga ah ee maanta jirta adiga fahamkaaga waxaan rabaa inaan ku siiyo muddo 5 daqiiqo bismillaah waxaan rabaa inaan mar labaad ku celiyo waxaan ka hadlayno waa dawlad islaama ma jirtaa mise ma jirto masaa'isha baahday oo hadda lagu soo celinayo iyo culimada waxa ay ka hadlayaan waa masaa'il siyaasa sharciya waqaa'icda iimaan doonta sidee loo xalinayaa mas'alada ijtihaadka u baahan iyo marba culimadu inay u celiyaan waliba hatta mas'alada ijtihaadku mas'alays ka furan waa inay u celiyaan culimadu kitaabkii iyo sunnadii iyo aqwaashii culimada marka waxaa muhiim ah inaan mar walba aanu meesheen aan ku celinno aan mas'alada la baahinin awalan waxaan soo sheegnay imaam al-Haramayn inuu yiri wajub in waajib tahay in imaam la nasbiyo ama imaam muslimiintu u taagnaado haddana waxaan soo sheegnay inuu yiri mustafaadu min ash-shar'i al-ma'qul ghayra mutalaqqa min qadaya al-uqul shar'iga ayaa la keenay markii imaam al-Haramayn ma kala hadlin ee fahamka laga qaadanaya ayaa kala hadlay imaam al-Haramayn wuxuu sheegay in uquusha aan laga qaadanin in imaamka la taago imaam muslimiinta ayeeshaan waajib maxaa yeelay ilaahay subxaanahu wa ta'aala baa noo sheegay atiicu allaha wa atiicu ar-rasuul wa ulul amri minkum qadciga uu walaalkay sheegay meeshuu ka raadinayaa inama garanayo aayad quraan ma waxaan sheegayo ana ay quraan sheegay ilaahay subxaanahu wa ta'aala wuxuu noo sheegay inuu gaaloobay qofkan kitaabka ilaahay ku xukumin waman lam yaxkum bima anzalallahu fa ulaaikum al-kaafiruun fa ulaaikum adh-dhaalimuun fa ulaaikum al-faasiquun waxaa soo dhan maxaa looga hadlayaa loo sheegay hadii uusan jirin xukun islaam ilaa walaalkay wuxuu yiri wax xukun islaam ma jiraba marka inaan fahanno waxa loo baahan yahay waxaasoo dhan annaga aan sheegayo kama soo qaadanayno kutubta usuul fiqhiga sidee bay qawaacidda usuul fiqhiga u sharaxeen ee waxaan ka soo qaadanayaa mas'aladan xukunka aayaadka iyo xadiiska ku soo arooray kutubta usuul fiqhiga dadka in lagu wareeriyo maaha laana mas'alada waa mas'ala khaas ah takhasusay marka laga hadlaayo xaakim yuu yahay maxkuum yuu yahay maxaa waa xukun waxaas laga hadlaa marka walaalkay meeshu u noqonayo maaha meeshaan joogno waa siyaasa sharciya maxaa horta xukun la yiraahdaa يا حكمك إلهي سبحانه وتعالى هو قامنا يا سيلو هو قامنا يا واجب من نقيها إن انقاضنا وسنقمعها إلهي حلو ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون شيخ الإسلام ابن تيمية وحيري الإنسان متى حلل الحرام المجمع عليه وحرم الحلال المجمع عليه أو بدل الشرع المجمع عليه كان كافرا مرتدا باتفاق الفقهاء
ومثل هذا نزل قوله تعالى ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون وقفك آمنة إن إلهي سبحانه وتعالى حكم كيس إن لسك حكمي كريم. إمام محمد الأمير الشنقيطي في أضواء البيان وعلماء المعاصرين تأوحوا إن الذين يتبعون القوانين الوضعية التي شرعها الشيطان على ألسنة أوليائه مخالفة لما شرعه الله جل وعلا كوا راعي قوانين للدجيي أو شيطانك ودجيي أو لما أولياء جيسا أفكاد وكدجيي أو خلاف سن إلهي سبحانه وتعالى شرع جيسا أو شرع إلهي وعكوي جاء على ألسنة رسله أنه لا شك في كفرهم وشركهم قال لماذا هذا الشرك وشك كمجره إلا من طمس الله على بصيرته وعماه عن نور الوحي مثلهم إلا إله قفقه إنه سكتري بصيرته إله كوين دتري ونورك وحي إله سيده كوى قوانين تدجين عليك الله تمام وحانا صوشي أقنى مسلمين النبي محمد عليه الصلاة والسلام إلا ما أنت خلافة دي مركي للردي وحيسكو حكم جيرين إسلام مركز دين إسلام وشريعه محكمة تاعن بيئهيد وحانا مهيمة إنا فهنو دادك أو تلماما يا إمام أبو شنقيطي دادك أو تلماما وحيبانيين وهذا محاكمة تاعل قوانين توضعيه زيندي الربادي زيندو وادوكتي قوانين توضعيه ورنو حيلا إلا في حالة الإكراه ويبانانتا واحد دي بمالها مركز وحانا مهيمة إنا فهنو مجيرا هرتا مسلمين تم يسكو حكم دين دين تاني بقى عليه دكتور مكون حكومي سحابة دي سي مكون حكومي مكون حكومي إلى أي خلافات اللي ردي من السكون حكومي أنت أسمر كان قرانه أيه أنه قرينا سياسة شرعية محاب بنان محاب بنانين محاب مباح محاب مباحين وأسألك كله تو مركب ولا لك وحنقعد سنة إنه شبهات كماشة لا أدين ولا سوء هذا ماشي أي جرتو عبد الوهاب سنتهاي مركب محاربة إن سيو كيشكي مدة أفرض قانا وهاي ستة أو أجوابتك سكوب كرتيد intan merkel loo gelin sida abdul hadda uu sheegayo oo aan arin kale la gelin oo baab kale hadda aan la furin horta marka hore ma jirtaa xukun islaami ah adiga fahamkaaga oo kuma santay aniga ila hadda samigeega su'aashayda igaaga ma jawaabin aniga waxaan u baahanahay nas ayad quraan ah oo macna kale ni yeelan karin inuu ila yimaado cadeynayo inay jirto inay waajib tahay dawlad islaami wax la yiraahdo inay jirto mid kale waxa uu isku qasaya samigeega maxa judgment ah maxa government ah ayadkan xukunka hadlay xukun waxa lagu magacaaba xukun fil quraan macaani badan oo leeyahay ka saddex macna ugu weyn mid oo ah qadar ilaahi waxa uu noqdaa xukun yaani ilaahi marku leeyahay ya bani nabi yaqum marku leeyahay bani la tadkhulu min babin wahid tadkhulu min amwabin mutafarriqa wa ma ughni ankum min allahi shay'an in al hukm illa lillah wa arurtiidi hal baab ka galina say ilaydan kugu dhicin arbaab kala duwan ku kala gala aniga kula ilaakin ilaahay wuxuu idin qadaray waxba kama qaban karo in il hukm illa lillah qadarka ilaah ayaa iskale markaas waa hukm waxa lagu magacaabaa qadari hukm kala waad waxa lagu magacaabaa hukm il jazaa yawm al qiyaama la qiyaamada kale inuu kala saari doono hukmka saddexaadna waxa noqonaya aqdiya judgment wixii ku saabsan maxkamadaha ee kuma saabsan government judgment iyo xukumsan weeyaan marka aayadaha uu soo dilishay kulli aayado wax weeyaan yaani aan ahkaa dilishooda dhanni sawta ah taawilaad kale leeyeen tafsiirad kale leeyeen marku aan samigeey u soo dilishay aayada ahad midan waman lam yahkum bima anzalallah yaani fa ulaikum al kafirun fa ulaikum al zalimun اصحاب تخار كمدة البراء ابن عازب وصحابي حذيفه ابن اليمان وصحابي عبد الله ابن عباس وصحابي ابو مجلس ابو رجاء العطاردي عكرمه عبيد الله ابن عبد الله الحسن البصري ابن جرير الطبري كل قول حك فسرن ايات كاس انغا ما اهل كتابته كسو دغتي تاس قولا كفسرتي امام سفيان الثوري يا حكسد حك يري بني اسرائيل اي كسو دغتي إمام السدي سوكر إما بدن وحكف سيران مركا هل معنى كليمة لها آيادة مركي معاني بدن كاللاية ذهي من خطو نص الدليل إذا تطرق فيه الاحتمال بطل به الاستدلال دليل شان هدي سوكش وحالك يابا يعني دليل من خطو أنا مركو حان أقوبا هانا يسمي جيسي وقت دان أنا قلنا أقول لهم محا عدينا آيادة قرآنية أو نص ama ahadiis mutawaatir nabigeena yiri waxa waajib ah dawlad islaami inay jirto madaxweyne muslim ah oo sifaadkaas la inuu jiro aayadahaas aan ugu baahanahay bal daliisha samigeega duu ila iman karo mid daqiiqada ay hartay de marka daliisha sarto ugu baahanahay samigeega yusan ila iimaanin aayada oo ma aragtay dhanni ah iyo ahadiis oo sidoo kale iyaga dhanniyaad ah laakiin waxaan u baahanahay mas'ala daliil qat'i ah cadeynayso
يعني إنه جرى دولة وحقوس أصلا دولة القرآن كحقت ما ملكه القرآن كحقت ما أمر وأمرهم شورى بينهم أمر كذا وإيجا ولا تشد حذوذاء وشاورهم في الأمر أمر ولا تشد إن هذا الأمر من لقريش يعني حتى مركو النبي سكرات كها علي وحكيري عباس وعلي كيري نذهب إلى رسول الله لنعرف هل سيقول إلينا الأمر أمرك أما أنا قول نص أمرك محويه ومامولك النبي عليه السلام حديثك أحمد بن حنبل صور يحوري أما أمر دنياكم فشأنكم وأما أمر دينكم فإلي وحي الدنيا دينك سابسان أذن كي شأنين تاي لكن دينتي نحوك سابسان أنا إلى إماذا مرك أرنت أمرك الدنيا ده تشاوروا إليه كل مي شاورهم في الأمر لكن ماذا حوينا نوع عصو كلا أن يكون شروطها سلة دتك أقوهري كتاب خوري وحكم ده إمام أقضى القضاء إمام أبو الحسن الماوردي حدنا كمدرين شروطه ماذا حوينا إنه مسلم هذا حتى كمدرين إنه نرك هذا إنه عاقل هذا إنه خنجر هذا خنجر حتى الدولة تلماما يا إسلامي هارون الرشيد مركو حكم قوانا خنجر معها صدق حتى من جرؤها وتهي عبد الواد مقلي سال جواب تكيشكي هدي أنا أريد أسأل هذا جوابك بحينا وكجد بينه وتهي وحأوشة كيشكي إن أبهين هاي دليل قطعي أو قرآن كأي سنة كتيرة مرك أي تما ضو إمام نمذا أما مدحت حتى نمذا عدة حكم كإسلام كمرك هسي حيس بسم الله ولو حان مودا ولالك إنه شبهات تكور وريجا يوحان عن موضوع عن كهلينا هين أيضا قرآن شيعي أيضا قرآن هذا ضن كجيله ماشى أن ضن كجيله وقرن عليه حديث وحسود اللي سدي عمومي هذا أيضا عمومي هذا وأنا حتى قصين الموضوع حكم كان كهلينا أطيع الله وأطيع الرسول وأولي الأمر منكم هذا ضن تهاي ما كان وح وضن كشيعي أو أيضا وشيعي وحير هذا المفسرين تقارقوا حكسو دكت الكتاب ك وحلاجها الله الكتاب ك كسو دكت لكن وحلاجها الله حكم ك قرآن كمركو كوي ماذي أو إله سبحانه وتعالى ابن عباس لفتي يسمركو ليه كفر دون كفر ومسألة فقهية داخلية لكن إنا يحكم كإلهي قفك ديدة أو إنكر أي قال لمتى علماء المسلمين تمجمع بيكون وخلاف كما جرو مرك ما جرنا يا مسألة أنا كور وريجا ظن غير ظن يوح أوليها حكومة إسلام مسوجرتي إلى النبي عليه الصلاة والسلام إلى خلافة الردي علماء المسلمين تيا ويقفك الديدة وحاصرنا سؤالي أن ويديو مركو رتان أسوجيري أهين تساؤلاتك كما أسن جوابين وحدا ما أنت قفك جو قف مسلم أو عالم ولا يقانه ولا حكومة إسلام مجرته وأصيغ كهري يا علي عبد الرازق وحكا قدم بي أساق يقوليها علمانيين تي أولي يقانو عالم إسلامي أفعالي وحكو قرى مدارس بضان أولي يقانو لنك اللي رق بضان وصيدة محوها نصر حامة مزيدة وكالاتو جمال البناء رق لميدة يوحي يراهدين وحان أهين محمد شحرور موي ماهي ساقف عالم ومسلمين أولي وحل إلى شرع إسلامي دول إسلام مجر تاس أساق ونقونيسا لأن أنا وحم آيات قرآن أنكينا هديس آياتها مسألة نسكو أهين يتطرق إليها الاحتمال نذكر رأي الاحتمال كوشيغي وآيات القرآن النص مسألة كوية حكم بك هل ليسا ومن لم يحكم بما أنزل الله مركا مسألة ذا سحوغا وحان أم علينا يا ولالك إنو ولي شبهات كور وريغانا يقف مسلم وكور عسان وغيسان إلا وحان سوق شيغي هل مد مسألة ذا كنت المام سحابة مالك اللي وريسان أي نوقتي الرسول كإيو سحابة موية حقية حكومة إسلام كجيرتي باوحا أرنتاس وحان بس تلمام يا دادك ديسان يا الحسوسين يا شيخي وينا صوري كها الله نحرسته ظلم يقول جود لي شيخ محمد سعيد رمضان البوطي الشهيد كها إلهي سبحانه وتعالى حكب أقبل شاهد ثم زاجك يسل الدولي شيخ سحولي كتاب آدي أضفي عنه للهذي وغالطونك إذ يقولون ويكو خلضيان مركا إليهين مركا كتابك سحو كسو أروريي باب كالليراد عنوانك الدولة الإسلامية لم تعش أكثر من 30 عاما علي يغالطونك إذ يقولون الدولة الإسلامية لم تعش أكثر من 30 عاما دولة الإسلام مجرين صدن كسنة سخولة فضل رشدين النبي وحكا دنبي ما بجرين علي فضيلة الشيخ البوطي رحمة الله عليه لو تأملنا لعلمنا أن الشريعة الإسلامية كانت هي المطبقة هذا نكون فكرنا وفيرنا وحن أقولنا إن شريعة الإسلام كلها دبق جري والقوانين كانت المطبقة والقوانين المرعية كانت هي قوانين الشريعة الإسلامية قوانين تلقون أقوال الشريعة وكان من رجع وكل من رجع إلى نظام تلك الدول وإلى موسوعات التاريخ العربي سيجد برهان ذلك بشكل واضح مركب ويجب حكومة إسلامية سيد ونصر يا شيخة دكتور دانوي قرناين قف تاريخ ونقدر قرناين وعليه وحن مركب مهم إنام دولة مدعين مسلمين قانون عن شريعة الإسلام كأهين إن لقوا حكمه إلا في عهد الاستعمار إلا في مسألة يرؤوا قضال نوغي إمان دون تلمامي دونه
oo ku saabsan arintii tataarka iyo waqtigiisa dhacay tataarka maalidood markuu uu ka hadlay sheekh wax yar wuxuu tilmaamay markuu walaalka soo galay maashiil ee baqdaad inuu culimadu u yeeray oo yiri ma muslim hadduu idin xukuma iyo gaal hadduu idin xukuma ka idin fiican hadduu cadaalad idin ku xukuma hadda cadaalad idin lagu xukumaa haddana uu tilmaamay in culimada qaar kood banay inuu gaal dadku xukumi karo misaladaas gooni ma uga sheegi doono laakiin tataarka waxay ahaayeen akthar dawla damawiya fi taariikh alcaalam oo la yaqaano oo dadka aan waxba magaalo reebi jirin dadkaas inay cadaalad dadku xukumaayeen qofka hadda aaminsan oo islaamkan uu si cadaalad ahayn waa masala aad iyo aad qariib weeye marka insha Allah ta'ala masalada cadaalada iyo masalada tataarka iyo qofka muslimka aanay dadka ma xukumi kara waan u soo noqon doonaa hadii la ilaahay waa tahay kishki Abdul Warkiisa waxaa ku jiray ama jawaabtu hadda uu ka bixiyay arintaas 30 sano ee ugu dambeeyay ee xukunka islaamka ma ahayn oo kaliya xukun islaami ah yaani 30 sano ugu horeeyay dawlad islaami ah kaliya ma jirin laakiin waxa ay dawlad cala madal usur jirtay kaliya marka laga reebo markuu isticmaalku yimi oo wadamada islaamku u gumaysiga u gumaysanayay ayuu ka saaray meeshii in dadku ay sharciga Ilaahay isku dhaqaan laakiin Abdul wuxuu leeyahay artas arin wali jirtay way ummaduna ay sharciga Ilaahay ku dhaqmeysay marka adiga fahamkaaga ama ogaalka ma jirtaa xukun islaami ah oo taariikhda muslimiinta ila yoomina hada soo maray fiiri horta mid samigeygu uu qirtay inuusan heli karin nas qadci ah adilada oo soo qaatay inay dhan yihiin xataa aayad had uu soo qaatay ku saabsaneed waatiicu allah waatiicu rasuulahu wa ulul amri minkum يعني ميمون بن مهران مفسر كي تابعي أو حكم فسري أصحاب السرايا في عهد الرسول وقت النبي كوي مامولا يجيش كذا قالك وبحاء جابر بن عبد الله البجري هذا على صاري صحابي جاها مجاهد بن جبر مفسر كي أها تابعي أها سوكلا ابن نجيح سوكلا عبد الله بن عباس سوكلا عطاء بن السائب كذا سوكلا حسن البصري أبو العالية كل جود وحكم فسرا أول الأمر منكم أي أهل العلم علماء ذا ما أدرى ما أرى ماذا حذين مرك آيات ناقص وكذا تفسير كذا وجوه بدن خادن ولي دليل ظني أو أنت قطع معها مد كلو حكم كإسلام كون سجن تلمامة عادل نوعها عدالة ده صفك كل أحد حاكم مسلم ما يمل أرن كلا أورك حكامتي عادلين تها وعد أفرت خلفاء كذب أو حكامتي عادلين تها دور الشدة حتى عدالة دي ويكبح ذي ني عنك معاوية بن أبي سفيان رضي الله عنك إلى لنا وحيري إذا هلك هذا نك هدو جيريو فهذا ويلك ساس كلي يزيد بن معاوية فإذا ومن لم يرضى بهذا كي ساس ديدان فهذا سيف أيا سوقيس حوق إلهي القرآن كحكير وأمرهم شورى بينهم شورى ما يكون دعدي كما دعين نك حلال صدي مكة مدينة إلا صويرة حكم كيس إسلام مؤها هي تصالير مركي أي درين محمد بن القاسم إنه دول كان باكستان فرو نين صالح تقي حتى نبي كريون جريو أها باكستانيين تواجع لاذين كل سليمان بن عبد الملك مركو خبط هدي تاي مسار إسلامي نين كان وولوس ومسلمة يقعنتي سي محوي راسوه حرحران هلا صو خبط حبس عراقنا لو قد دلو كده من الحكم كحودي ويزيد من أبي كبشة السكسكي محال لو صو حرحرا صوت أو عقد شرير بني ثقيف أنا قنا قبيل كسارق علاضة أنا قنا قبيل دراديس تصاو دغالماي حكومه المسلمين واي مال اورن كرا دين الاسلام حكومه ملايين علماء موسى بن نصير عرورتي سدم حالو ديلي حتى خاركودا دمر ان لا جيخ علوشيس لا جلنا لو غوباي كواس ان حكامه المسلمين تا اهايا دين الاسلام حكومه ملايين سباي دحدو اس غوميسناي هي عباسيه تمركي يمادن مخي سمايان مركي مامول قبسن ابو العباس السفاح مركي مدحد امويين انو غوراي مساجد كبير اميه كركودا كارمد لو فدي خمره لو دلعباي dadkaas waa marka xukaamta dha sharciyada islaamka nagu maamulayeen oo haddana wixii rag ay dhaleen oo dhan hadii hal dilo bani umayya diintee way diintaas ay sharciyada diintee way ta marka saadraadad magacaas ay ka wateen mooyaane danahood waxay dhul balaarsi meeshay tagaan dumar ka soo kaxaysta wax la mid ah xataa marka dama xataa caruurta yaryar in xaniiniyaha laga jibiyo la isticmaalo madaxda muslimiinta kuwaas lagu tilmaamaya safaaxiinta ah yani وعلومات المسلمين تدب كمرك إيه سامرين وقت كا وحلية ضوضة أهل أفرت ما ذا يحبس ويا سامرين حلية ضوضة أهل سألوا أرن كرام الكوحي عن حكام مسلمين مدة كلا هذه اللي يراه ذو خلاف الإسلامية تاسح أهل ما تي أمويين تأمر كده مكو إكاتي دنك إسبان مستي عباسيين دنك عربت هاي ستي مس كده بتي فاطميين تأمر مصر هاي ستي كده من هذا الله كلا سيجي جابي كده عثمانية مركي تمد
مصر وحها يستمل مماليك وعباسيين خلاف الإسلامية خلاف الإسلامية وير نقصو خادو أي كخادو ساكو دعدي مركا يعني وحلو بهن هي حاكم كمسلم ك هذو صفات النبي قال محمد عليه الصلاه والسلام وتي صفات الخرفاء الراشدين وحاكم عادل لكن مركي عداله سو كل لحظه حاكم جائر ويان مركي مقع اسلام كان خف كاسو كل لا راسيه ولا شرع اسلام انه قوم امله واحد عجيب له ويان هو ما حسنت هاي كشكي ان اختكاغي لو اوغلا وا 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 جوابته قد بخصي ان هذا وحربا ان سيو عبد الشيخ عبد ان سيده كم وقت هذا الكشكي وحو يري ان حاكم جائر او امه المسلمين تسو حكوميه ان او دباتوين بدن ان لغياب اني جيستين سيده لو دي كرا شرعي اسلام ايو تبقي سؤال شيد وحويه مركه ان سيده لسو وافجينيا او لسو اوغوليسينيا شريعه الاسلام كو دقن كيدي اي نينكي حكمك امده هيي ee taladeeda ay u dhiibatay afcaashi uu sameeyay iyo ku dhaqanka sharciyada sidee la soo waafajinaya waxaan jecelahay inaan muddo 4 daqiiqo ku siiyo bismillaah wali walaalkay waxaan moodaa inuu ku warwareegayo shubahaad waliba shubahaadka calmaaniinta ka sii fog hadana qofkii inuu sheegto diin baan akhrinayaa dadka diina u sheegaya oo hadana in kirsan yahay xukun islaamiga inuu ku jiro waliba uu soo daliilsanayo adilla ka fog hata mantiqa wali wuxuu ku soo celcelinayaa dalil dunyaa ay keentay ayada quraanka aan keenay دليل ذني معلوماته ويسكوا فقصيهين تفسير كآية أطيعوا الله وأطيعوا الرسول أولي الأمر منكم أولي الأمر قلني العلماء والأمراء أما فروع ذا تفاسير تأينه غفل بحس كده كرو وحس لا أشياء لا حكم له أرتتاز ومهم مد الله بعد ولالك ولكور ورقايو وحالي هذا علماء غليها منطقة كان وحي هذا مغالطة رجل القش beeraha markii dadka ay ilaalinayaan warafka ilmuulka markuu ku daalo mara intii la taaga gacmaha saas ka siinaysa ayaa meesha la yiraahdaa shimirtii ay ugu qararto marka muqaalada saas oo kale tahay waay xukaan baa dalama ahayd oo dulmi sameeyay ma in kireyso sharci islaam inuu jiray sheekh imaam maxamed saciid ramadaani ramadaan albuudi wuu sheegay wuuna cadeeyay ummado dhana way ogtahay taariikhdo dhana hadan ku noqono kutub taariikhdan waan ogdahay ila isticmaalka uu soo galay wadamada islaamka waxa ka jiray wax la yiraahdo xukun islaam waxaan soo qaadan doonaa oo sheegi doonaa waxa ay ka yiraahdeen dadka muslimiinta aan ahayn arintaas ma aha hata muslimiinta waan tilmaami doonaa laakiin hadan ku noqono muslimiinta sida iyo taariikhdooda uu fool xumeynayo oo u ducaydeynayo dhinaca fool shaxan uga fiirinayo sida mustashriqiinta ay u akhriyaan oo uga akhriyaan hadan ka fiirino dhinaca iimaanka markuu ka hadlaa Jinkis Khan wuxuu ka yiri iyo inuu cadaaladadku ku maamulo inuu sheegto oo san ka til oo san tilmaamin dulmigi iyo wixii uu ku sameeyay Baqdaad oo dhan inuu burburiyay oo kutubti iyo cilmiga oo dhan uu ku guray Nahr Dijla oo dhig iyo qad madow isu bedelay oo culimada sheegeen oo san tilmaamin waxaana tusaysa hadafku uu socdo inay tahay duminta islaamka iyo fikirkiisa iyo shariicada islaamka inuu isku dhaqmo inuu diidan yahay ee uusan u soconin inuu wax saxo marka anaga meesha waxaan u nimid inaan wax saxno laakiin in la dagaalamo islaamka iyo dadana aqoonin Yazid Basan sameeyay Hebel Basan sameeyay anaga dadka lama dagaalsan waxaan ka hadlayna mabda aan ka hadlayna waa shariicada islaamka isku xukumi kara ama mas'alada taariikhda baab kale ay leedahay laba wajhi laga fiirin kara wajhi fiican waa leedahay wajhi xun waa leedahay qaanunku marka tatarka markii uu ka hadlayay wuxuu leeyahay ninka la yiraahdo Ibn Kathir wuxuu yiri wax kalaato oo tatarka ay wuxuu yiri wadaa Jinkis Khan malika tatar qaanun oo iqtabaso min sharaa'i shatar sharaa'i kala qaanun oo kala yimid buugtay oo huwa al-ma'ruf bil yasa aw al-yasiq walam yaqda al-muslimun qaanun tatar wazala bi thabat al-muslimin alhamdulillah Ibn Kathir markum wuxuu yiri faman taraka shar'a al-muhkam al-munazzal ala muhammadin sallallahu alayhi wa sallam khatam al-anbiya wa tahakama ila ghayrihi min ash-shara'ih al-mansukha kafar qofkii ka taga sharci ilaahay mu xukumka aha oo lagu soo dejiyay nabi maxamed kaleey salaam salaam oo qolo kale waxay dejisay u xukun taga u gaalobaya fa kayfa biman taakama ila yasa waqaddamaha alayhi maxaan wada qofkii xaqaanunki tatarka aad oo ka hormariyay waliibki ilaah fa man faala dalika faqad kafara bi ijma'il muslimin hada wa ibn kathir markuu ka hadlaye arintaas hadii aan u soo noqdo arimaha qaar kood inkastoo waqtigu uu yar yahay uu ka hadlay waxa kamid aha maanka dhaweyd inuu yiri walaalkay darsi damam akhrinaya hadii li keeno daliil
تلمامايا قفكا خمري عبي إن وكسو أرورت أحاديث أما قفكا صلاة أن تكرين إن أولي حكم بركة تازن إن شاء الله تعالى وحقوبة هانتا إن أدلة دي شاقنو وقتي قاعد هدا أن هايستقي دقيقنا إيقوم فيلنو سيا درادي هالكا دقيقة قدالبا إيقدر يتون نص ساعة نص دقيقة داس إيب يا خامي سلام عليكم كيشكو أمال حان فهم يا حان ماليني إنا فهمتي جوابتك عبدل حولي عبدل خلط قفر دي كدعي oo khaladaad dad gaar ah ay geysteen oo taariikhda soo maray looma dabri karo aan ku dhaqankii shariicada islaamka lagu mana shaabadeyn karo aan muslimi gaar qof uu xurbaha haado khald uu ka dhici karo wana bani aadan aan warkiisana wacad yahay marka arintaas maxaad uga jawaabaysaa oo kuma santahay akhi horta walaalkayga wuxuu isku qasay yani marka sheekeynay waxaan sheekeynaa hoolaako jinkiis qaan kama hadlayn holaako ay ka sheekeynay cadaaladu ku maamulay jinkiis ma isaga jinkiis qaan ayuu xagaaga dhigay yani holaako mid kale in sharaacada islaamka khaf diiday horta muslim ah ma jiro laakiin waxa loo baahan yahay maxaa sharaaca islaamiga taas oo tan loo baahan yahay sharaaca islaamiga manasuus ilaahay nabiga ilaahay quraanka noogu sheegay in nabiga noo sheegay mise yani culays sharaacada korka laga soo saaray oo culimo ku darsadeen ijtihaadeen in la yiraahdo sharaacada islaamka kamid waxa kala fog nabiga suuxu arkay iyo culuum badan saaxu arkaan war nabiga asagoo nool xadiisku soo wari imaam muslim ee imaam at-tirmidhi wiir sahih weeyaan imaam ahmad ibn hanbal na sahihiye soo wariye sheikh al-albani na sahihiye oo markuu diray abu al-burayda ibn husayb maxuu ku yiri idha nazalta ala hasrin wa anzaluka ala hukmi llah fahkumhum bi ra'ik wa la tahkumhum bi hukmi llah fa innaka la tadri atusibu hukma llahi fihim am la hadii meel aad ku degtid oo ku jiraan xukunka ilaahay nagu xukun ra'yigaaga ku xukun xukun ilaahay ku xukumi sababta ma ogtid xukunka ilaahay inaad siibaysid in kale heerkaasoo nabigeena gaaray calayhi salaam ilaahay quraanka wuxuu am sharacu min ad-diin ma lam ya'dhan bihi allah diinta wuxuu ku soo dareen shariicaan ilaahay idmin aqul allahu adina lakum am ala allahi taftarun markii shariicadii masadir sharaaca maxay markii ilaahay quraanka wuxuu ku leeyahay wa idha xakamtum bayna an-naas markaa dad dhexda xukumeysaan an taxkumu muhaawir أنا سبحانه وتعالى الكتاب السنة الإجماع القياس الاستحسان الاستصلاح مصالح المرسلة العرف دخنك لابد دخن عربيات إنه هذا ويان العرف قول الصحابي شرع من قبلنا إلهام خارق درحته نيد وحي الشيخ كسر دعوة وشرع ذلك متاعي وسد ذرائع إلهي قرآن إذا حكمت بين أن تحكموا بالعدل عدالتكم معمولة شرع هذا إسلام كمركته النحر كذا وعدالة إمام ابن القيم الجوزية وعرضك الشيخ الإسلام ابن تيمية ومشايخ سلفيين تأي معركتي أدو قدام بيان كتاب كيس الطرق الحكمية في السياسة الشرعية من اطلع على كليات الشريعة وعرف مقاصدها وضمنها لمصالح العباد تبين له أن السياسة العادلة جزء من الشريعة من الشريعة خي شرع الإسلام كفيريو وحين أركو وحاو عداني السياسة والبو عدالة حنبارسنة شرع الإسلام سياسة غلب وعدالة أن شرع الإسلام وفرع من فروعها فإن السياسة نوعان سياسة والله النوع سياسة ظالمة سياسة ظلم وضطه فالشريعة تحرمها شرع ويحارن تمين نساء وسياسة عادلة شرع سياسة عادلة أنا وتخرج الحق من الظالم الفاجر كي ظالم كأها فاجر كحق ويكخادسة فهي شريعة فهي من الشريعة تاس شرع الإسلام كمذا علمها من علمها وجهلها من جهلها كي أقادن هو أقادو كي جهل كأنا كي جهل سنادو مدة كلا أن سمي ويدنا وحيته عمر بن الخطاب مركود دري عمر بن العاص أي صافرا مصر مصرنا لو مفر يعني جهاد الطلب عطسي أهي مسارد أي عطسدان لبو حانكو خبنا رومانيين حتى بادر قد أوينا بين يامين تدوسنا بوروه كخرسنا صوت مسارد وارتودوكس رومنا وحيكو خصبين وكاتوليك نخضان markii lood iyo Amr ibn al-Aas u furay muxuu sameeyay Binyamin kaniisadiisa u soo celiyay Umar wuu weydiyay saway maamulkooda laba kalmad koowan ku yiri zalimhum maqhur wa madlumuhum mansur ki wax dulmiyeena waa la qahriya ki la dulmiyeena waa loo gargaara 200 sano sharaaca kala gaarti ma jirin sharaacadooda isku maamul ahayn oo qaanuunka Romaaniya ka aw markii sharaacadii oo iga dhaxdo wax sawta sharaacada cadaalada caadilka taas oo sharaacada islaamka qofkii doona cadaalad ku maamulo sharaacada islaamka ibn al-qayyim nahu kulay soo kale fa ay aan idha ra'ayta al-adla fa thammata hunaka shar'a maasha cadaaladku sharci ilaahi waa taas kishki aad baa u maasan tahay ومقلسي كشكي حيري إذا رأيت
شيخ حكس وريين يري إذا رأيت العلة فسمت هناك شرع الله قف بق نبو أشيدنا يا خلقنا كشريعة الإسلام كفهم قارنا وكهي صار شرحات قارنا وخبحينا يا مركا سيتوس هذا إنه وجود قلنا سيدا تكون عينه لفهم عن ماشى دلوع ده ماشى الله صعدة محاش شريعة إسلامية وحربا إنا ودي شا عبد القادر كيش عبد القادر عبد الشيخ عبد مركا الواد حاسسته هل دقة درا هذا لقصي مركا هل دقة كو قدر يا شن دقة كو سينية هل دقة كيش كيسة شن دقة سينية مركا شن دقة دقة وكو بلعبت بسم الله الرحمن الرحيم هرتا ولالكي مرنا وحولي شريعة واجرتا مرنا مجرتو حافعنا الله على نجار العيدين نجار لإنه كده يبهاش وهالما الوقع ديستو تاسرتوا إجا يبهاش مدة كلاته وحياله وكسر العلينا وما تهدن شبهات كه إلهه تو حكم وقت إنه لد جال سنة هاي علماء المسلمين تا إيو ولي بق فقه الإسلام كورن لد جال سنة اجتهاد كي وديدين هاي وح وكه الله واجتهاد كتاب والسنة والإجماع والقياس وحل لقاه الله ومسائل اجتهادية مرنا وحولي رسول الله عليه السلام نبوا ينتود دري وحيري هكوسوا دجين حكم إلهي وهكوسوا دجيس رأي قاعد فرت حكم إلهي نجلا ماشى رسول الله عدي تنقلبات علماء الحقيقة رأي قاعد وكوسوا دجينا إليه إنه كل اجتهاد أيه شيء وعلينا أصل كنسك لكن اجتهاد كمركز أساسه وأركو كوسوا دجينا أقواش علماء مركز الله نعوذ بالله لجهل كره كتب تيكو قرنطة مسألة ده ما لوين وشيء هذا نكوسوا العلي أنا مسألة إيش هي دي كلا تو دي بقول نقارنين تاسان هذا أنك بالله مسألة ابن القيم مسألة ابن القيم هدي عن هذا كتاب كذا فرو وأنت باللونه ولا لك واحد آمن سين ورد ما يخلاف صنطه وحياله آمن سين ورد ما ابن القيم مركو كه الله يا مسألة وحوك كه الله يا ضد أنت حكم كإسلام ككل أحدين أو كجابيين ضد كذا لما ضاع هذا هدان شهود له هينين والسكسي دين على محراي مركز يو قلده هاي سماية ما دام قفكر وخلدمي حكم زيادة على سارة يا وأنا هاي واحد دين تكسر أروري لبعدها قال ده حضاضة إنه ظلم كجرا عدالة وإسلام كيا هاي أيوة عبرة واللي بيقول حسوق هذا يعني النبي عليه الصلاة والسلام دتك ودلي ولا العرانيين تا ولا كهو إنكر هذا كور حديث كاس دتك إنه قفك إذا كذا دي إنكر ولي وحاسو لما هذا ما آخرين كنا ويدار تاي لكن إن ير أو كم إذا يعني وقت جاي أنت يهرب تكسر آخرنا يا وحولي ابن القيم وهذا موضوع مزلة أقدام ومضلة أفهم ومسألة لجو سمبر الحوض اللي قلوا ما يقوله فرط فيه طائفة فعطل الحدود وضيع الحقوق قالوا كحد جذبتي حدود إله حقوق ذي بيضيع وجرأوا أهل الفجور على الفساد ده كيف مفسدين تابي كجيس إني مقل هنا فسق والذي أوجب ذلك نوع تقصير في معرفة شريعة وتقصير في معرفة الواقع وتنزيل أحدهم على الآخر صوابت معي طيب شريعة دينا ما يقانان واقع يكونوا ليه ما يقانان سيء حكمك يسود الجيل لأن غفق حكمك وإنه يقانا واقع يكونوا ليه سيء وجود الجيل ثم قال معوي كلي وفرط طائفة أخرى فقابلت هذه طائفة فسوغت في ذلك ما ينافي شرع الله ورسوله هو كلا يمدو وحيدتك سمينا ينبيب تبرير أسميان هدا عن مغلى ينوكلاته تبرير بأسميان وصانة عدالة يسانة في عام وكلا الطائفتين أوتيت من تقصيرها في معرفة ما بعث الله ورسوله وحلوه يمد جاهل لما كجاهل يوحي إلهي سبحانه وتعالى الرسول كيسي لقصد وأنزل به كتبه فإن الله سبحانه وتعالى أرسل رسله وأنزل كتبه ليقوم الناس بالقسط إلهي وحي كتبت أسود الجيو رسول شخص وطريع عدالة وهو العدل الذي قامت به الأرض والسماوات فإذا ظهرت أمارات العدل وأسفر وجهه بأي طريق كان فثم شرع الله ودينه لبدا قولو قولنا دادكو كحد قدبتي قولنا كقابيس شرعيك أيو ليه دحضوه أيالك الله ما مسألة اسك عامة فثم شرع الله ودينه ثم يقول فلا يقال إن السياسة العادلة مخالفة لما نطق به شرع سياسة عادلة شرعية خلاف سنتي لما تحيو بل هي موافقة لما جاء به فهي جزء من أجزائه سياسة عادلة وحكمتها وحي شرعي قولي من وحليه وليبه ونحن نسميها سياسة تابعا لمصطلحين أي سياسة هي مرغوبة عابينا لكن واحد مهم كعدالة ابن تيمية شيخ يسيها ابن القيم يسيه شيخ وشيخ سلفيين تؤذوا أمسين ونن عالم وين وحولي هاي مسألة علماء أي كهلا خاصة إمام حجة الإسلام إمام الغزالي وكهلا وقواعد الكليات الخمسة اللي راه هذا والدين هو دنيا يكسو دقين حفظ الدين وحفظ العرض وحفظ النفس وحفظ العقل وحفظ المال وحص أنا منكم دجي ابن تيمية يقول والقدرة مثل حاد أو إيه العدل عدالته وجزء وين وإسلام كم ذا لكن سيد الله شيء يا ما عدالته وحوي عدالة الدين تإلهي إلهي وزود جيه عدالة من غونت كرتوا حن إلهي كتاب كيس عين إيسو نادى النبي عليه السلام مركب فقه شريعة هذا كده بحديد فثم ليست عدالة
عدالة شخصية وسكا سمين كرا ولذلك يوقف روحه سمايو قابك ولا رغم ابن تيمية سولية إن الله إلهي سبحانه وتعالى حكومة عادل كي وسيد وقت يقول ليا حتى حديث مسلمين الحين يا حكومة عادل كتا إلهي سبحانه وتعالى ابن تيمية سولية إلهي سبحانه وتعالى حكومة عادل كي وقت يقيم الدولة العادلة وإن كانت كافرة ولا يقيم الدولة الظالمة وإن كانت مسلمة ظلم أي عدالة هو مسألة مفروغ منها وحن كهلينا معها جزئية من الحكم ما حن كهلينا وحكم إسلامي أو شريعة الإسلام ككتابك إلهي سنة النبي عليه الصلاة والسلام على أساس الفقه الإسلامي مرك أن دحجوجنو حكم كإسلام كذلك ما كون معمولينا بتان كهلينا وكاس عدالة لا يفيرنا يا ما سنت يا عبد ال إسلس أشاس وحن جعلها إن كشكي عندنا كسيو محاشرة إسلامية gaar ahaan markay timaado Soomaalida iyo ku dhaqankeeda yani waxaan rabaa inaad tafsiir waadix ka bixisid waxa aad ka fahamsan tahay sharci islaamiga islaashan dhaqan ku siinaya adiga horeen markii hore isigaan waxa ku sheegay sharci islaamiga waa cadaalad laqad arsalna rusulna bil bayinat wa anzalna ma'ahum al kitaba wal mizan li yaquma an nasu bil qist sayyidatka cadaalad ugu wadaan cadaaladi يعني هذا ولكن الشيء جاي سقوا حركة وحفق هذا الدجيانو لأن كل إنا عدالته يعني معصومين أو كل إنا يهين أو يعني شرع هذا ما فق أحكام تفق جل الدجي إنا يسون صدق لي كرين وحياة معركة عدالة دي كبحسن أنا جانا شخص تاسان واركا إني كجرت وحياة عدالة دي كبحسن تسألون بدن واسوق هذا كرنا ما أردت أكشاكين كرنا زاد سيدو سالو الشيء جاي وكله سيدتارك الصلاة كهل الدلو إيه كي النبي جاي هل الدلو كي إله في الجدي هل الدلو هل آيات ملوها يا نصه لأن شرع الإسلام كله بشيء سواء ما شرع الإسلام كدليل على بهنيه لكن شيخ هبل السذان يري دليل من خطأ إلى أمرك القرآن كشيء الله وقفت كلي إن الدليل كره خف نف دي الشيء يخف هو بساقة ترد كأنه دليل إلا سكدعيه شيخ رسالة من التيمين السجال بقول تضوي طبعا حكمه دليل كتاب كيسو كخوري دليل بيش كوجه رأي بكل يا خفك دب تكبير سنة يصلي فرض الله عدك صار أخاذة يبدع كل عي وين لو قلت هليا فإن تاب في بها وإلا قتل هل تدله شرع عدالة السلام كم يتهم مركز عدالة السلام كم يان أما خف كانوا مثلا خمر عوي وعلي بن أبي طالب حديث البخاري مسلم سوريا محويري خف أن حدك حكومي أن ديد سبحي مجرى أن كأهن خفك خمر عوي خفك خمرك عبي حدية حدك وكل انتو ديزهم بحنا يصوتوا آه النبي عليه الصلاة والسلام حدكم محكومين علفتك ساقرتي أنا قالوا حانكم انتنا حدود الشراعة ذا كمتها حد شارب الخمر 80 جلدة شراعة ذا مركيا دجي إلهي وحي قصده فوق العين والرأس ماذا حونو سارين يعني عد انكريس ماله لكن إلهي سبحانه وتعالى ذاتك أيوم فسحة السيئي علماء ذا سيشاقا إمام الزركشي كتابك اختلاف الفقه واختلافات الفقه الفقهية وحكولها اعلم أن الله لم ينصب على جميع الأحكام الشرعية أدلة قاطعة وقو إلهي أحكام تشرعي لم دليل قوان أمسو الدجينين بل جعلها ظنية وحكولها أدلة ملا إنيتهي قصدا للتوسيع على المكلفين ذات كسير لوقو واسعي إمام عز الدين بن عبد السلام سلطان العلماء لقوت الإمام معظم الشريعة الأمر بما ظهر لنا مصلحته شرع هذا بضن كذا وأودتك وحان أمرني وحان نجا مصلحة أنو أرقنا حديثك أحمد بن حنبل سوري عمر بن الخطاب إنه دتك هو استجر أيها الناس يري النبي عليه السلام ركوا وحكوا وحكم كي سعد حقها عد عدالة وحقه أسيب جري لأن الله كان يريه إله وتسعي أما نحن نجا يا حضلا يا عمر بن الخطاب فأحكامنا ظنية والظن قد يصيب وقد يخطئ أحكامتين وملا ملا ذن ولو أصيب وانا لو خلدما صاحبك اسمه محكمة لا عمر سقم الحوينة أفير وويدي محله وحكم قصدي ولا الصعدي وحيري نك كلا لا حكم أرنتي مركز يرى أنك هذا قاضي أهان لها هذا مكو حكم لها حي ما أقول هذا الشيء ذي يري قاضي حيري ماشي النص مجر آيات مجرته لكن ملاو يعني أنا وحيلة تاع ذي اللي جا قدرني يعني. مالا دانا ويساح ماان كرتا ويخلدانا كرتا مركز دادكو حالو بيهن ورطي انو اقادان فقهاديني دادايلان اجتهاد سمايان لكن مالا كود السين وصوص باح احكام بادان وحي مالا لو قود السي كفير ساش انو باهن يهي وخفكو كفير سنكرو لكن معقوشة دانا يسا معصوم اهين انا سمع قسوم اهين ايقا دفكو نحسكو دحو اسكو خلافو مركز ساد رادد عدالد واسلق ابناني السميقي لكن عدالد محاءه تاسو هتن لسكو خلاف سنية ورخف كان استجي ربي جز دنبي كده حيو إن لجو حكومة صلاة ودكانين أما ما أعرف تخمري أيوة عبي أو لجو عقاو خف نبي لا هنا أنا ما أمرن نبي أنا ما نوشيجن حكاك هي مدمرك آراء بشري و آراء ذي بشري يوحي نصوصها على كل سعره نصوصته وأهو جالسنا هنا
وحي رأي بشري أنا وأعرف وكفير سجان لينها أنا عصر والبرد ذلك كذا وبعنتها يوحي ما أعرف إلا كل شان ليه وما سنتها كشكي عبد القادر كشكي واد مقلسي وحير الشرع الإسلامية وحان أفهم سنها وحوي عما وحيتها وحوي عدالة لها إن قف الباء أو ميشة شجع وعدالة هلوه أو شرعاته أي متلس عدالة دي إيدك إن له عدالة سمية عبد القادر هان أديجا محا شرعي إسلامي بدك لنا حقي لقى حجنيه يعني حقي شرعي لقى قادنية مصادر التشريع أديجا لا ده هي وإن لحقته أديجا قضبين يكو يلاو وحرب أنا كسيه مدشان دقيقة بسم الله الرحمن الرحيم وكسو علينا يا مر لبعض يمر صدحات إسلامكو إلهي سبحانه وتعالى كتاب كيسة أي نوع عديي إن شريعة إسلام النلوسو دجي أو الربا إن لدبقوا النبي محمد عليه الصلاة والسلام ويكو حكومين صحابة دي سنو ويكو حكومين دولة إسلام كورونا ويكو حكومين فعل كددك أفراد دي ولالك أمان تنوك الشيكينا وحقو سيما لها شريعة إسلامك قفك حدو ظلمي كل دعا إلهي الحساب تمايا معاصي ددك إي قلان شريعة إسلامك شغوكم الله مالك تاس إن أمان تنو لغو مشغوله أو لسكور إيريا ما شرع إسلامك كتاب إلهي سنة ذا مدة كلا تولالك وحبو دي دينها حتى اجتهادك علماء دين تنو حكول سنة اجتهاد باب لن أو باب الاجتهاد اللي هذا يقول كتب كتاب أصول الفقه اجتهادك معنيه سوحوية هي قف إنه هرت جار ماشي وكو اجتهاد لأن حكمك جار قفل بس كم اجتهاد أنا يا أصي ولالك مي اجتهاد كانوا مقلدين أنا مقلد هذا علماء هذا القديم سواء قادنا ما مقلد مرك تعسوا إن اللي فهمه هرت قدتك يوعى ضاعت قفك أنت وحول رب إسكش ياكو سو مجتهدين إنه يعني مجتهد أنا هاي علماء المجتهدين هذا الكيدن أديده ومسألة هذه أدي أبوله أولا ترى بعض من علمانيين اللي يراه هذا أولي ورق بضن المغرب العربي أو نما كان فرقفوني أنت ومحمد عبد الجابري ومحمد الأركوني نما كان سأدي آد مسائشان أسكوه مشغولية إنه كهلا ولي مركي أركان إنه شرع الإسلام كأن لقيت ساري كان عالم الإسلامي المسلمين تا أي يحير هذين وإنا النهرتا أن نقلفت كان إسلام كهذا الله سي أي صندوق أي صنولان ما حدا مرنا مدي ليه كرم مسلمين تشرع هذا الجديد يا ولي بقى أشياء جو علمانيين ولالك ويكهذا الخفيف سين ولالك هذا هذا جيس مرة قال كده وجوئيه مثلا تارك صلاة كأي أو يشارب الخمر أو يريدرس الدم ما أخرنا هذه نصوص لوك يعني وحن ولالك كعد صنا يا نصوص تهدي وأركو إنه صن مالك لكم مرمرسيون ودروس وإسك جوجيو محايا لي أول مسألة تارك صلاة ك يو لبضة مسألة منا أدلة قصة أرورتي منا إجماع علماء كعقيد مي وأنا كلا سارين هل ميدان كده رأي تصالة أنكهر مريناي ابن تيمية مدين قفك يرى صلاة كده وقكر عقاد حرشة ده وكافر والدلة مدين مالك كياني هدو قفك مقلين ها عدي هدو مالك كياني ماشي هنوشي ابن تيمية عليها هدو اعتقاد إنه واجب تهي وحن واجب هنا دو اعتقاده في إنه واجب تهو مسألة كلاته ما كلا بعض أهريمان وحن في عندك إن الله واضحيه الله عدايه إمام ابن عبد البر وحليه هاي أجمع المسلمون على أن جاحد فرض صلاة كافر يقتل قف قال الدلاء يو هاي جاحد فرض صلاة ما قفل بقى تارك الصلاة ما جاحد فرض صلاة لأنه معلوم من الدين ضرورة وإنكري والدلاء يا إن لم يتب كفره عن كفره ذلك هدوس كتب كده واختلفوا في المقر بها وبفرضها التارك عمدا لعملها ماشي خلاف كتاعي يجي هاي قف كقرصان لكن عمل كده كتاعي ما كتاعس فرت وامد لما ديهم كل تارك صلاة ولا دلايا كان لفت جيسة أي هذا نسكت خلافين علماء ما مرك الدلايا ما حد بلو دلايا مثلا قصاص بلو دلايا ومثلا كتب تفقه وقرآن أو إلا أن غدرها فقه جن علماء معصومون بما يعني واحد جارين معصومين بيكون محايا لي اجتهاد يكون جارين إلهي سبحانه وتعالى دين تسين برتين معها أنا جاي أبو قادر كشك وكلاته إمام الشافعي يا أحمد بن حنبل يا أبو حنيفة يا مالك إن أسكت ليرينه أو واحد أي جارين ألمان تنيران وما يحبك كما جيران ومثلا أولي بأدي الله ولا يا أبوي تان لبعض شارب الخمر وحير علي بن أبي طالب وحير قف الخمر عبة هدو قف الخمر عبة واسكه الله وهدو مركو هلنا دتكو كبين أبو رتا ما دام دتكو كبين أبو رنايا وإن قف كاس لحد اللي قفوا ليه مركا مسألة مسألة ما تهاي مسألة ومسألة وباهين لوت المامو هدي مركا أدلة دي حديثي آيات دي ليه كان درسي دام ما آخرنا يوري جاء في صحيح مسلم من حديث أنس إن النبي صلى الله عليه وسلم أوتي برجل قد شرب الخمر نبى الله كان خمر عبي فجلده بجريدتين نحو 40 لا والله مود جريده وحالي الله انت تمرت او افر بورقود اي كيالان علين او دادر ايو كو غراعه وفي صحيح مسلم ايضا ان علي وكا حديثك علي بابو ري لبا علي وحو ليه امر عبد الله بن جعفر ان يجلد وليد بن عقبه خمر عبي عبد الله بن جعفر بو امره انه وقراعه جلديه
فجلده وعلي يعد علينا وأترناية حتى بلغ 40 مركو أفرت المرناية أيوري فقال أمسك أنت كجو جبيل. ثم قال علي بأورناية جلد النبي صلى الله عليه وسلم 40 وجلد أبو بكر 40 وجلد عمر 80 نبي أفرت أبو بكر أفرت وكل سنة وهذا أحب إلي وحنا نرجع عليه متك النبي عليه الصلاة والسلام وسمي مرك ولالك دليلك هو أركا حديث كان مسلم باوري بدرس مسك الدين دونا مسوقة كيسن دونا أسيء أطال الله وكبر وطاي أن كشكي سؤال شحك تعديق على سكالة مردويد وحن أرد وحن سيف عن فعسان وقصوا هذا لنا سيدا أرتي فهم كايجا إن يشرع على الإسلام هذا كنا قلنا من تاس و و و و وقصوا علينا لكن شو عم بردوا ده بحساب هذا واحد عاد عاد واحد الشيء مصادر التشريع القرآن كي سنة دي إجماعي قياس كي إلى إلى أي أنت كحكتي لكن هدام بصدق أهرة تسوق على إنه أو عاد يعاد لو قولي سني هاي أو وما دمش أي شروع ده كقاعدة أي تحي القرآن كي سنة دي إجماعي ككشك أهان أديك سؤال سنة ما أنت ورنا وكويدي هذا نو هربينا نسل برنامج كنا عمر لبعض سؤال شكو عليه ككشك أهان ما حد أدو إجماع وتقانا أو أدو فهم سنته وهربينا عشان ده قصي بسم الله الحمد لله هرت أدلة أساق هذا ولا الكي يعني مارك بلاوجن وانكش شيء ور سلوبت مناظرة قاعدة وحيتها دليش هديك شو حالك يا ملأتها دليل ما نخطه دليل قطع ملي من حكيري تارك الصلاة كإلا دليل إجماع وحاسوش هيك ابن عبد البر دليل قطع مية إجماع وعقل الغد سوى نص ماءها وحي ماءها عقل بن آدم سكت هيك ويا محدثين دليل قطع ما نخطه أدلة على حديث عن أصوش هيك أحاديث متواترة مية الله والنبي إنه يري مس أحاديث أحد الظن أم ملأه ويا هاي كانوا نص قطع هلاي كان يري أحاديث ظن أو كساب سن خمرية يو أحاديث متواترة كي لكن بخاري مسلم صوريانو علي بن أبي طالب يري النبي عليه الصلاة والسلام حد أمية لشارب الخمرية كاس أم مخذ سج بخاري مسلم صوريان لكن آثار كلا أي أم مخت تارك الصلاة كإلا دلو آثار كلا أم مخت أوكي مبتدع حتى كان هذا ابن تيمية هذا الكيس صاقات وير ابن تيمية وحيري هدو يراهذو وواجب إن أصلي فرض صلاة كر عدك صار لي يراهذو ومبتدع مبتدع حكم كيس محوية هاي ابن تيمية جروب كسع خوات إن لديلو آيات ملاها يا مايا حديث ثابت النبي كيمد ملاها يا مايا حكم كيس ديلك هندو كيمد بين آدم ما تجي عقل بين آدم مثل وحي إلهي نص حقيس كيمد ويا مدك على عصمة وإجماع كتل ما مايا أورنا مع هذا القدر معصوم آيات عدين اسم مجرتا إن إجماع جري دون هذا القدر معصوم يعني مجرى أحاديث ضعيفة أو كسابسا يعني أمدي إذا يعني إلهي سبحانه وتعالى وحن كبري أمدي إذا إنه هل خلط إسكو هذا وافقن ويقو أقوله أحاديث نوع عصوك الإمام زين الدين العراقي وهرأ وهذا الحرب كلها فيها نظر كل جود أحاديث وحوا هذا الكجرى هل حديث صحيح أو مجرى مرك مسألة دو حلو بين هرت علمنا هذا أما مسألة إجماع إجماع هرت من سكو وافق سنة لسكو ما وافق سنة مثلا إمام أبي حنيفة هذا الكسعة أصحاب توه سكو إجماع هذين اللي هذا واسكو ديبا يري لكن تابعين تبحي كدم بيه ونكو عريري يري يعني ما أقولي إمام داود الظاهري بس هرت ظاهرين نسكلا إمام شوكاني سو شاي إرشاد الفحول كتاب كيس صفحة بيج لو بخل تديت الإسقال إلى لو بخل إسقاشك وحكوا له داود الظاهري لا يجوز إجماع بعد الصحابة صحابة كذب إجماع على إرادة ما ببنانو يري لأن سعة الأقطار الأرض كثيرة صوت أقولك وسي واسع نخذ سلوك وقانا ذكيني وحكوا إجماع كوا ذكارين وهذا الكوسي دارانا مرك إمام أبي حامد الغزالي كتاب كيس مستصفى حكوا له وذهب داود وشيعته من أهل الظاهر أنه لا حجة في إجماع من بعد الصحابة الصحابة كذب إجماع عليه رهذو يعني إنه سنجر إمام سوكل إمام وحكوسي دار إمام أحمد بن حنبل ويل كيس عبد الله بن أحمد سوك صوريه من قال بالإجماع فقد كذب ما يدري لعل الناس اختلفوا كير هذا إجماع جرب بينه الشيء سوك وقعدت كنا حسكوا خلافين ما خارنا أرق إجماعات بدن إجماعة الوجاري هذانا صباح علماء خلاف سن إجماع الوجاري هذا لها دولة إسلامية للنساء وحار كيسا علماء خلاف سن خوارج وخلاف سنين أبو بكر الأصم المعتزلي وخلاف سن هاي يعني نظام وخار بدن أركيسا خلاف سن مرك إجماع
إنه دعي كرو وح مسألة خلاف كتاجم ويان إجماع إنه جرو واجب ويهي دليل الله ما هاي عدين يسوع مرك أنا إلا أي حد سامر فريسة نساعدي وكلونه هاي سامي جيجا هل دليل نص قطع إلي يمت أنت عنك أهان عالم هبل على سانير كناي ماش عنو حوا أحكام دين أيك هذا دي جود اللي قد عدين هاي نفلو جوين هاي دليل هو الله بهين يه عدين يسوع خوكر نفسه أنا دليل متيستي آه دليل شيء هواش هاد عدين يسوع نفسه أنا دليل متيست هدو إلي ما دليل نص قطع والله يا كنا 14 دم آخرين هاي إلا هذا وتهجن هاي لكن ظنيات إنه إلي ماذا أما عالم هبل على سانير إجماع لو قاري مركفة ليس 10 كتاسس كحوا يعني عطس يعني شخينين ويان عبد القادر المغلي ساكيشكي وحير وح إجماع لي رهذا أو إجماع لوية هاي أو ليس لا أقول يا هاي أو وضر أقول ما شرط دولة واسم بدي شيء أن دولة دي هو باهين وما دي ترد أنت هرا وكبرت دتكم ملك على دوانو أدو كل فوق بيتشوجان قالوا أول بمشي ودي تشوكتا وح أنت اللي سوي مي أو لقيه لقيه الشيء أو الشيء لقيه هاي أو ليس لا أقول يا هاي إن ما شرط وحربا أرنتاس إناد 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 جوابتي ذا بحسه أو أنك سيم بدشان دقيقة. بسم الله وصلى الله على سيدنا محمد. وكلنا يا مر لبعض ولكن يحيل الدرس كا وكجوجا هدي حديثي عاد لي كانوا هذا حكوس وضر شرط كلاته أو إن يهين قطع أيكوس وضر حديث كمسلم كجرا وحديث صحيح علي وعلي بن أبي طالب أو كشياجين وأسرجيري قفكو إسكح الله مركو إسكح العقانة وبيان بوشياج هذا كوك بين أورطاي سديتنا الجوجي هذا بان ka keenay Cali afartan ku jeeda lisideeta nama dhihin hadii saxiixna waaye ba qaan marka waxa uu marka aayad u keentid saxiix ma marka hadii uu keentid saxiix ma ma garanayo marka hadii diinti aayad iyo hadiiskiina uu diiday ijmaacina uu hada leeyahay ma jiro wax la yiraahdo ijmaac taas waa mas'ala aan la yaabo maxaan qaadanayna marka dadka hadii loo sheegi marka haduu darsi iska joojinaad iska joojinina waa khiyar u yalla laakiin anay hadii saxiixan u keenay asagaana yiri aayad ama hadii sadii li keeno واجوجينا يا درسي مركب تاسو خيار كيس وقتها مسألة الإجماع أوصل لغلو إجماع مسألة اللي يراها ظهرت هو مسادير الشريعة وكتابك السنة إجماع إجماعنا علماء كي كهلا ما كهلا إجماع هو دليل بالعسكرية هاي إسكما إجماع تاجن الدليل أي عسكرية ولا الجوح وقال هذا إجماع الصحابة بهذا الشيء جين وقال هذا علماء غير كده كسر النقلية إجماع الصحابة وحكوا عقد مي إن للدليل يقفك مرتد كي قفك مرتد كي إن للدليل أنا ما أقوله وهذا من عقد على إجماع الصحابة تارك الصلاة إنه كافر يه إن عقد في إجماع الصحابة الصحابة ده هي مجمع كوي إن تارك صلاة إنه كافر يه ولا لك يوم أقول لك تارك صلاة كحكم كيسي هذا واب كان كده ودك كينه مركع علماء إجماع وحكي كير هذا ماشي يقول مع إجماع محلي هذا تعريف كإجماع وهاوي و واتفاق مجتهد الأمة ما هذا تقولن مجتهدين تذكر علم درجة الاجتهاد جاري إنه يكون اتفاقان بعد وفاة النبي صلى الله عليه وسلم مركو النبي قد انتهى بعدي في عصر على أي أمر كان في عصر من العصور ما أمضى ضن إلى مالك النبي إلى هذا نفوذ جماعة عصر من العصور وح يكون جماعنا يجمع لي إلى صحابة تابعين كل إجماع هذا هذيل صار نغلي وأخرين أدلة ذم بركة علماء أيسود الجسدين أدلة ذم بان هذا عن صوت المامين إمام إلهي سبحانه وتعالى يره ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيره إلهي يحيي قفك الرسول عليه الصلاة والسلام كوري ماذا وخلافه اسكو سرت هذا هنون كمركو عدادة كبعدي وهدنا وضد المسلمين تكوي عدا قف كاسي وحي وأسرع وطلق دكتان طلق وقال لقينا جهنم ونقلينينا مركا آيات مركو ابن كثير شرحها يوحي يلي والذي عول عليه شافعي رحمه الله أرنتو شافعي وعسكري في الاحتجاج إنو حجيستو على كون الإجماع حجة إجماع إنو حجية هاي تحرم مخالفته وإجماع إن لخلافنا حارانتها ماشو إمام الشافعي وعسكضي هذه الآية الكريمة أيضا إمام الشافعي وعسكضي وبعد التروي والفكر الطويل مركا آد إيا آد وغفير صدي وصفي عن باران دقي وهو من أحسن الاستنباطات وأقواها عير ابن تيمي ابن كثير من أحسن الاستنباطات وأقواها وحكلة وجود دلالة مركا محيطة أيضا محيط دليل أطه علماء مركا حيلين أن الله توعد من يتبع غير سبيل المؤمنين إلهي سبحانه وتعالى قفكي وضد المسلمين تمنى هاي الراعة وشاقين وعذاب قليه فدل ذلك على وجوب اتباع سبيل المؤمنين وضد المؤمنين الراعة وهو ما أجمعوا عليه سبيل المؤمنين محيي ما أجمعوا عليه آية داس وحسود دليل السدي إمام الشافعي وحكسه النغلي ابن كثير أو من أئمة الشافعية كشيخنا وحشاك تأني وشافعية هاي مركضو شافعي ذا راعي يهديء الراعة عقل جيس أسيق أطالة قال الإمام الشافعي رحمه الله إمام الشافعي وحيي وأمر رسول
الله صلى الله عليه وسلم بلزوم جماعة المسلمين مما يحتج به في إجماع المسلمين. يعني الرسول كأمرك أن أمر إن لازمه إن طريق مسلمين ته وحيالها اللوح جيسنا في أن إجماع المسلمين إن شاء الله لازم مسلمين تجمع عضي إنه لازم هاي أي لود اللي سنة ما دام النبي وأمرئ إنه الله راعه. انتهى من كتاب الرسالة جزء الواحد 403. قال الإمام أبو حسن الأشعري شيخ عشية كتير أشعرية الإمام أبو حسن الأشعري وحليه مركو كهل لا إجماع. ومما يدل على إمامة صديق رضي الله عنه أن المسلمين جميعا تابعوه إمام إنه أبو بكر مسلمين تونوا راعين وانقادوا الإمامة وينوه جان سمين. ثم رأينا عليا والعباس قد بايعاه هذا علي عباس بالراعي وأجمع على إمامته وإجماعين فوجب أن يكون إماما بعد النبي صلى الله عليه وسلم بإجماع المسلمين. مرك إمام أبو حسن الأشعري يرى أن هناك إجماع للمسلمين ينعقد. وقال الزركشي في بحر المحيط وأنا إمام الزركشي ومن أئمة الشافعية إذا ثبت إمكان العمل به إن لقدق مهدو إجماع سبنا فهو حجة شرعية وحجة شرعية ولم يخالف فيه غير النظام والإمامية نظام ومعتزليها إمامية الشيعة أمبديدي. قال إمام الحرمين إمام الحرمين وحيري وأول من باح برده النظام وحقوه الرئيو الديدي نكال للنظام ليرا ثم تابعه بعد الروافض روافض غار كم إذا أيارك أكراعي عبد القادر وقتي كهذا ماضي وكهما ينك هذا حجلا لكن وقتي أيا أيا أنت أكو شندقة أنا هيستي وحاربا أنا وجود بكشك كشك ما دام أعتري واحد إجماع لي راه هذا أو لسه أقولي هي متجر تو إجماع يعني ناس كديك تي دينا للربعين لسكول دقة أمد مسلمين أنا لجها الله ما هو مالين إنسان يكون في لانت هاي مساجد التشريع كلية إن لقى قاعدة قرآن كي يسنة دي رسولك حديث كي إن لقى قاعدة كلية أديجو إن دولة بلارن أما ضد مسلمين أو دول أدو كلا فوق أي شوغان أو مسائش للربا إن دليل له راديو وأكو ما سنت هاي ولا الكيجة أرت سميجي وحن ربعنا قصة حماش ومرة الكل علنا يكشكو حيرة آيات أما حديث هاللي كانوا سؤال شو إنه كلبكو الدنيا وحن كهاد لين مركز حياة تارك الصلاة ك شرب الخمر جوا كمان آه هاد لين إستجد تارك الصلاة كأرتي عن ديرت وحن ربعنا آيات أما حديث عدين إس إن للديلو آيات دي حديث أمكين حوي خالك ابن عبد البر أيو كان مركا شرب خمركم مصاب سنين أو حك صاب سنين تارك الصلاة أما مسألة عن هذا السجع أيضا أصول اللي شذا كصاب سن إجماع وإمام الشافعي اللي في تركيز مركلو يدي أرمى الموضوع الله مخناك في كراي مركلو يدي محق عدينا إجماع إنه يجرى السجع إلى مسألة دليمد إجماع أي دليلا أباهنا سو قرآن كان أرجع آخر كوع علي أيضا أنا إيش صباح ديوري أيضا مركو حلا ومن يشاقق الرسول كي خلاف النبي من بعد ما تبين له الهدى مركو عداتي هنوك يصحدها ويتبعنا غاتو غير سبيل الإجماع صغير سبيل المؤمنين مؤمنين توددي اي قادن ودكدوبن مناظره مركه جرت وها اوغو فيعن قفك اصول الفقه نوح كيقانا قاعده اصول الفقه وها كلها ان الحكم على المشتق يؤذن بعليه مصدر الاشتقاق شيء مركي وها لو حكمناي وها لفيري وها كو عدينا ماشي وها كسو غاين علاده اني كجرت ماشي معي تاي وها كسو غاين ايمانك وا وددي ايمانك ايو كلا وددي غالنما ايو خاطئ اما وها اجماع كساسا لا هادلا ودد المؤمنين تها ودد العلماء حتى لما دهن مؤمنين تودد هذا الخلافة تانو حكسو دكتي سبب نزول كتلو لابتو طعم ابن أبيرق الأنصاري صحابة كمدها وحو حضي نين يهودا يكون نبي إلهي وكشفه توقن مديسة نبيك حتى ولو إيدي أرنتاس إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيمة هؤدو ذنكي خائن كأها أرنتا مركين نخطي وسكو عداتي توقن مدي وولم إلهي توبت كان أمري يعني دين الإسلام كإنه كبحي ردوبي وما كأجوري كذب آية أنا صدقته ومن يشاقق الرسول كي النبي خلافي من بعد ما تبين له الهدى دون كي مركي وعد هذاي وأجاذي وحي ويتبع هذا نخاته وده مؤمنين تهانو مشركين تي ما كأجوري نوليه ما تولى كوا وقرقار كدون تكوا سان قرار أبو دقينا ونصليه جهنم مالت خيامنا نار جهنم أيان قلنينا لكن كان إجماع خلافي نار جهنم يكو قلايا سأكون عكرته إمام الغزالي وحليه فإن قيل فهل تكفرون خارق الإجماع هذه اللي يراه هذا خفك إجماع الديدو قال ميا قلنا وحلينا هي لا ميا لأن النزاع قد كثر في أصل الإجماع صوت الضاد ويبضطي وحكو سابسا بإجماع
يعني صوت الإجماع إنه جر إن كلا والدوت كتاعن سو أوران كنا خف كان وقال مدة كلا أنا سمي جي ويدينا وحيتا خف كإجماع خلاف هدو بدين تقوه بحاي محاينا خف كوه هريك بحاي والشيخ هذا الشيخ الإسلام ابن تيمية رسولك وهابيين صوتها إجماع وحقوق خلافي طلاق الثلاثة ابن تيمية كهر طلاق ثلاثة ودعاء السجى لكن إجماعنا هو خلاف حين سدح خف أدويرا خف سدح إيجا فرنتهاي هلا الله حسابنا وحياة علماء ذو كدعوينا كمثال لو حبي صيحتها ابن تيمية إجماع هو خلافه إمام ابن جرير الطبري تفسير كيس وحكو شيقة ابن إمام الشافعي وحكو له وحان كآخر استي إلا أفر بخل مسألة إن كله إجماعك خلاف إمام الشافعي عالم إجماع خلافنا بس كيرانا هدي إجماع إجماع على فيرنا واي إجماع سكون على هيا وما أركت مسألة صعبة أن سهل أن هين ولو هيلي كرو أنا جا مركب وقت بدنا نبدأ منا معها يعني شيء كذا نسكور ورجينا نا معها وحلو بهني هكلي إلهي سقران كير فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول واحد أسكو خلافتان إلهي رسولك سوع عليه وأنا جا النص إلهي حقي سكيمد أو سكون هدي لي ما هذا وأنا جا إنكره أنا جا كافرنا لكن نص سجن إلا هذا السمي جه هل نص أو سجن نص نوان شيء بمعنى الأصولي دليل أن معنى كلا يلينين لكن دليل احتمالات كلا وجيه كلا وضعت دو إلي ماذا الدليل إذا تطرق فيه الاحتمال بطل به الاستدلال دليل شد وحلقة وصاقة شد دليل من نقطة هراء وشجن علماء أصول مركع يعني أردت وعدي إن أسكب بده شماء هلك وحلو بها نصوص شرعية وأدلة كصافة أصولية إن أنا ما أردت شكر إن نقطةك وما سنتي wa ma san tahay shirkishki iyo wali bas waqtigaana oo ilaalisay marka waxaan rabaa inaan siiyo su'aasha sheekh abdul nooca dawladnimada madama ka soo hadalay dawlad islaamiya iyo in shariicada islaamka la isku dhaqo oo base ka ay shariicada islaamka uu noqoto umadu ay noqoto umad diinteeda isku dhaqda dawladdaas marka waana barnaamijka dulucdiisu taas weey sidii shariicada islaamka iyo dawladnimada la soo waafajinay marka dawladdaas ay sheegayno abdul waa dawlad noocee ah marka ma dawlad dhaba ma mid federaal ah ma بقرطوية ما جمهورية دبا ما بارلماني با ما مدحتوية ما ميد إمارة دبا مسوى خلاف شكلك الدولة الإسلامية نرغب إن أمد مسلمين نقول لقوة من نوعها بسم الله سؤال شاء سبحان عصنا يا دي أنك جارنا وانا ما يصير هذيك اللي أنتي بليقول لك لأن مسألة إجماع أولاً كان وحيا الله بضم بوسكود حقصي أولا أنا كمان هاد لين قفك إجماع خلاف مقال با مسجال ما همنا أن نريدين حكم أقوال علماء سوى نغلين يعني ولماذا عن كسر النقل يا غواش هذا إمام شافعي بأبو وينه إمام حكوا حجة أبو حسن الأشعري وأئمة وين أو مذاهب تأوشكتو أئمة ضاضي وأوسان هدو يجا وخلافها يا ضد كأنه وعد أي في عنته ويرى ذرك وضعه ما مغلايو لأن منين مجتهد معها ومنين سير إذا سوق له تقول مقلد أنا وعلماء وذا مقلدين أنه تاسو عميد متى كلا مهم كأنا فهمنا آية القرآن كعلماء وحيرا العبرة بعموم اللفظ لا بخصوص سبب نبي كسر دكتي ayada hadii lagu fasiro ayada oo dhameel bay ku dhamaan lahayn laakiin sabab nusulka ayadaha loo celiyo kaligood ma al ibratu bi umum al lafd la bi khusus sabab marka walaalkeen wuxuu sheegay sababtay ku soo dagtay laakiin si imaam shafi'i inuu habeen dhan laba habeen maqra oo ku soo fakiray oo soo saaray oo ayadaas uu sheegay waa arin aad iyo aad weyn waana lagu raacay culimada intooda badan oo ku raaceen adilladii marka quraankaan tilmaanay ay adilladii waxaan tilmaamaynaa xadiis nabiga kaleey sallallahu alayhi wasallam xadiis uu tirmidhi soo saaray wuxuu leeyahay إن الله لا يجمع أمتي على ضلالة إلى أمتي إذا بعضكم كل بناء ويد الله مع الجماعة قعدت إلهي سبحانه وتعالى جماعة أسواء فخصة بي الله سعطها حديث كالتون النبي عليه الصلاة والسلام ابن أبي العاصم وكسو صار كتاب كيس السنة وحوله إن الله قد أجار أمتي أن تجتمع على ضلالة حديث تاس مركي أسانيدو لسكو كيو وحي قارا يعني حسن لغيره ولكن حوله وحديث أن صحيح حين وحق هبل باساني العراقي باير عراقي والله سعنا كتاب كيس إن بضن حديث كم وصوص علي علمادي وكذا بتكين كذا بيجي مركا حديث سوحة أباهن تا إن دبل لقون وضع علمادي مجتهدين تا إذا حديث يقانه وحقيقي له ذي تاس مركا ومسألة حديث مركا أدلة الله ما هاي أيضا وشين إجماع أدلة وشين هدي أن إن كتاب في سنة كلي ينقاضنا هنا معناه ذوي هاي علمادي مسلمين تا هذا أول حد وكتجينا ثانيا إجماعات كهدي أنا أقول إجماع الصحابة وإجماعات ككلي أردن دين إجماع كلي الصحابة هذو أقول هذا أو إلى إجماع الصحابة أقول هاي وهي الصحابة كو إجماعين أو أي كذا بق ميسا أيضا ayadu waxay ku dabaq maysa waqtigaas dadki joogay si sax ah u dabaq mid kale ayaa walaalku waxay leeyahay usul fiqiga iyo waxyaalahaas waa in la dilayso waxa culimadu waxay leeyeen aslan ayadu waxay ka hadlaysaa way tabay gaira sabiil mu'minin sabiil wa mufrad mu'minin wa jamaa
إذا أضيف المفرد إلى الجمع يفيد العموم. يعني مفرد كي مركي جمع لو إضافي عموم بفائدين علماء أصول الفقه أساس إليه مركي هدو أصول الفقه قلنا قرأيه مسألة هذه الآية وحيد فائدين يسا عموم لا تفيد الخصوص مركي تاس إنه نفهمه أبانا لها وكواس مركي مسألة دولة إسلامك وحلو بهاي كتابك إلهي السنة دا النبي إيو شريعة إسلامك وفقه إسلامك علماء أيدجين هذا ولالك وحلقيا وإنه سن حتى دبوا الراعين وكور قمين كتبته مذاهبته أردن ولا تقنيني قوانين بلا قسمي مثلا الشافعي وقوانين لا قسمي يا جيرسي الله دبقي لها إلا دبقك لي أباها مركز دتك شيعة مدحوين هلا ده بقر هلا ده رئيس هلا ده رئيس وزارة هلا ده نظام برلماني هي شو وحاصر ده دملا مهمة دتك أمد واحد دستور كذا يكون قرانا إنه كتاب إلهي سنة إيش خلاف كرين قوانين تنا كتاب إلهي سنة ما قال الله بحنا أي واحد مهم وليه ملها wax oo quraanka soo dagay iyo sunnuk soo dagtay magac in lagu dhawaaqanay malaha laana saxaabadu waa garanayna khaliifa baadeen waxa loo bixiyay si aan khaliifata rasuulullaah loo dhihin amirul mu'miniin ka badi saasi magacyada isu bedeleen markuu magac wax dhiba oo u leeyahay malaha oo macna badan u leeyahay marka taas hadii aan wax yar ka tilmaamo walaalkay waxyaalaha uu tilmaamay oo in badan ku soo celceliyay waxa kamid ah mas'alada shariicada maalin dhawayd markuu sheegay uu hadlay mas'alada ku saabsan salaada تارك صلاة كريمة ما هين عجلة قفل بو دقيسة كرا ونقون كرا تارك صلاة كإشارة بالخمرة ولي بإشارة الخمرة علي إنه حكم سديتنا كره ذي أو ولي بأوسن دليلنا هاي سنة بوشيا جاي حديث كينا وحنو شاك إنه علي وريج أو صحيح مسلم وكجرا ولي إنه حد مودا إنه وور وريجا يوم مركا فلارق الجلشة كا جماعة الشيخ عبد القادر دب ونقون رنتاس مسألة تطبيق الشريعة ما حكى الله إنه تطبيق بين الحكم الشرعي والفاعل السياسي وحيري محيك الله يان جاجمنت ميك الله يان هذا نوكسو عليه محيك الله يان مدحين إن النقضان سياسة ولا صوبر تورت أدون كقف سياسة صوبر تمدحين النقضة بقول كي بهال مرة مو ماشى لقاه الله يماها دائما نقفك سياسة صوبرة عالم متخصص كي ما قالوا عملك سياسي لأن عملك سياسي وحب به هي حركة نشاط يقيلي دجال أي قواعد وصوبرة ديديز مركه هدي أن كهلا ين الفاعل السياسي فاعل سياسي شرط ما إنه سياسة صوبرته هدي أن كهلا ين القفك إنه نقض مفكر سياسي قفك تقص تخصصي أو فكر سياسي النقض واحد بعته ملا مركه النجو مركه ولالك دوريسي سدد بولد قال لما أنا قرني ما وحي لي وحينا نقرنا ما وحي شيء جاي أنا ما قرنا دتك وشيء جاي لكن واحد لقاه الله واحد تور كتاب إلهي سنة النبي قالوا رقمه قفك حكومة يا مهم ماها تاسوا مسألة عن رنين أسكوا وافقنا waa tahay abdul aadiyad baa ma santa sheekh abdul hadda waxaan rabaa inaan siiyo sheekh kishki wali arinta dawladnimadaan ku dhex jirnaa ilaahay quraanka suu ku yiri wa amru mushura baynahum markay timaado sheekh kishki fikirkaaga marka bayca la galiyo oo nin haakim ah ama boqor ah ama amir ah oo ummada ولي أنا قنايا أو مدح إذا نقنايا أو أرنت إذا كتالينايا مركز ربع قف كاس إن بيع على لجلا سيدل ولا جليا ما واحد ربع قف والبقى الدولة دا إسلامي قاعد شوقة أما الدولة دا كرتا مش هكترتا إنه قف والبش شخصي لو وتجو أو ترى للجليو مثل إن كوبن أو أهل الحل والعقد أم با با بالو كافتو ميا إنت عصبي حكا سبحان وقولك دقيا واحد ربعنا خصي مدشان دقيقة وكم عصنتي هرتا سان dadku si ogaadaan hada waxaan ka hadlayno markaan ma aha nas waxyi ah laakin waxaan ka hadlayna araa uqul ah aniga shakhsi ahaan sida culimo badan ba ay qabaan waxaan qabaa arinta dadaha lacal hal wal aqd inay jiraan waay nabiga kaleey salaatu salaam yaani markuu makka joogayna waan qaan arar markaa inuu soo bandhigan hata madaxweyne inuu noqdo u yiraani taas idin kugu ma iimaano hadan kugu iimaano daacwo inaa idin gaarsiiyo hadii iga qaadataan khair hadii kan ilaa qadarka soo sabraya marka hatta aan Karen Armstrong markay ka qortay nabiga kaleey salaam siiray soo xitiray hadii reer makka aysan ayrin lahayn nabigu waxa laga waligiis uu noola noola asoo madaxweyne ka noqon madaxweynnimo uma socon isaga daacwo inuu gaarsiiyo iyaga laakin ka ayriyeen makka waa reer madina marka bay'ata al-aqabata al-ula madaxweynnimo uma bandhigin bay'ata al-aqabata al-thaniya oo lagu bixiyay bay'ata al-umara madaxdi reer madina ayaa la baaceeyneysay iyaga markaas arinta yiraahdeen anaga waxaan ku ilaalinaynaa san أهلكين قويس كان أبو إلالنا يعني أبو هيثم بن تيهان يعني براء بن معرور كل هاب قصاصك واحد لين قدهين وحاك إلال فمل كان وحالك إلالنا كا إلالنا مرقصاص هرت كل سلطي دولة النبي كان عليه السلام لسين الدولة الدينية ما بقى هين السيوقراتيك لكو حي الدولة مدنية دستور كواد ودجيم حيهاد يهود وأمد مؤمنين تلمد لنور أمتهم مع المؤمنين
لهم ما لنا وعليهم ما علينا. إيجانا وحنا جانا جرا ولا جرا حقوق ودن كأهات دش هذا محاصرا وحواجب نقع أنا غير يهود وحين مدينة إن المدينة أمان كذا إلا شنو هنا مدينة أمان كذا إلا شنو يعني مركز وحكون سنين حبكاس النبي كان عليه الصلاة والسلام دولديس سان الشيعي وحقو بدنا استشارة مرة بس حبس ولا تشنجر لا تشنجري أشوروا إليه وأنا قانا دجال كي بدر صحابي الحباب من المنذر وحقو لتلي يعني وانا قانا غزوة الأحزاب وحكو تلي حتى غزوة الأحزاب وحكو يعني أبن ديجي كوي صوري مراها تمرت مدينة سدح من المركلو خيب هالو بنا ذيك خات دجال كنا جوجية سعد بن معاذ سعد بن عبادة وويدين يا رسول الله وحي إلهي كو وحي يوذميا مس يعني أنا قا مصلحة واحد وأنا قاعد أقول أركتي مثل مصلحة أنا تفيرس حير مركا أركي ومذين سكين تجان مصلحة هانا نفيري مركا سيارة ما يا مركا ويلي قاعد أبغى العقل عنكم ما خادم تمرتم من من السنين أنتم وذاك ويا ذاك واحد سأركتان أبو بكر وعمر محكويري وحال لبذين سأركتان لم أخالفكم إذا مكم إذا مكم خلاف أي أبو بكر وكحوك خفت محويري أو سأطيعوني ما أطعت الله فيكم يعني هدي يقول أركتين خير إن سمينا عينا يقول تاجر هدي يقول أركتين خلد إن كل عينه يقد عين حتى ابن تيمية كتاب من هاج السنة مركوك هاد لا حديث تام كصارته أفرط خرافة الله جان سلام حقيقي صحاب بذا أفكار بذا يكون خلافين أصحاب أنا الخلفاء الراشدين مركل ما أرن كرا هذا الكود النص عم وحي وكلاءها مركز درادت هدي أمرك عقلي آن وصدقنا سيرة النبي وحنا كفهمينا مركي بيع عقد العقد الثانية دعدي وحعت سوي بدنا تضبط الجوجا يا حيل حير الله بقي طبعا خف إسكسر ده صار عادينك أو واحد صلا في رنا مرك ما يشوف حارك الله جاركي أهل الحل ولا عقد لكن هو أرين سياسة كسابس صوت النبي عليه الصلاة والسلام أحاديث سلفت كذا حتى هذا صحيحين فهمه وبانته حديث وحاجرة واحد لك مدحوين نمو قصب مئة إن لقاته أصحاب تخارك وخلافات مركويري الإبل المؤبلة جيلها دول لمو فراح لقى خاذي على تاورن إلا خفكي سوكه له واجي سداسة أحد واجي أبو بكر سايد واجي عمر عثمان حليق اسمك إلى جاري ده بدنا جيله ذو هاي وحال بقى اللي لحظة مركم حلو محارم وين النبي قال سيري حديث كاس وين أقص عنا ما يحوج عمد حوين نم إنه أحط لي ساد رادد عثمان بن عفان وحب بلاوي جيله وحيره هلا قضى سعر كذا أنا خفكي إسكلاها له عليه كذب علي بن أبي طالب حلق اسمك إلى جارينا سو كلا علي وحويري هلا حريه عاص هلا سيو كذب إنه ما أركتي إن خفك إسكالها مركي لها حوليس هلا علي مرك يعني وحي سياسة ده النبي كان ويري وحي وبانتها إن سياسة ده الله فيري مع وحي معصوم ما إن وحي ما أركتي اجتهاد كلا أو قضية أو وحلناي السجى النبي السجى ييري وحويري أنا وأي إيمان إنسان أرمينا ابن إيسان خف كينا وحلا يا خف كلنا كأفتها إنسان يهاي خف كان هذه سخ خلا دان حق خف كلا ليه أن سيو ها أجادو قبل نار إن أن أجوي مرك ماشى معك عند النبي نفس قيسة إنه إيش حتى عمر من عاصو كبير لا بخف إيمان حلي لحدوده مرك سويري س مرك محان هلا يجري هدي أصيب تد عدالة دينا طبعا حسنات الله ذا هدي الدداشت وعدالة دي كلها حتدنا هالحسنات الله ذا مرك سير واحد لنا يا أقضي ده تكون ودي بجري ودي رجري أردت إنه وحليان. وهاي نكشك عبد الله ماسن تهاي شيخ عبد ال واد مقليسي جوابته وبحية كشك أديعد تعيشين على جوابك الكبير سوى أو تعلين على كسيه فكر كذا كواد شورة بيع هذا وهذا يستمر مدة 10 دقيقة. أيوة إن شاء الله وحن رأينا أن حرت وحير كشيء يقول مسألة ولكن استمرض التشريعي غير التشريعي بوكل صاري وأنا مسألة علمانية تعربت أد وحوجين أو كتب بعضنا يكلفين وأنا مسألة عن وحبك الجيرين وحبها أنت وقت أنت كبرنا إن لقى حظ سيد هذا حوت المامي وحنا مهم إنه هرت أفن ولكن استمرض هرت حديث مقالنا يا ما أمسين لقاطه مسألة ما أمسين لقاطه مسألة مسألة يبغى أنا أيضا لفت قال إن بحث القصة معي حديث هذا وسود اللي سيد بعضنا ضعيف أجرت حديث مسلم كجرتي بخارنا وأوديدنا مركز هذا رادد مسألة لا أباهم ويقف كهرتين لو هذا منهجيا محا أذيك هرت أمي سنتها يكون غطاها وحال لكن أن ربائنا وحيا كتل المامو مالك دويد هذا الكي عجلت دو حكو جيري مسألة أذي أدوين ولالك يوحوت المامو يقف حتى هديه وقالي هاي إن حكم مسلمين وحكومي كرا وكسو النغليي شيخ كمدها علماء دي أزهر شيخ المطيعي ويري وحكومي كرا مركا مسألة وحيا لأن كتل المامو ربا علماء دو حكيري هذي قال الإمام النووي إمام النووي قال قاضي عياد أجمع العلماء على أن إمامة الكافر لا الإمامة لا تنعقد للكافر
قف كافر إماما نغوكر، وعلى أنه لو طرأ عليه الكفر انعزل، حتى هديء مسلمها وقالوبه ولا صورة يا حكم. فلو طرأ عليه كفر وتغيير لشرع أما حكمك أبدله، قال لما أمكسوك أساقت أما حكمك أبدله إسلامك أو بدعة أما بدعة لماذا خرج عن حكم الولاية ولاية المسلمين وكبحة وسقط طاعته ووجب على المسلمين القيام عليه إن يكوك عان بمسلمين تواجبك وخلعه حكم كان كقابا ونصب إمام عادل إن أمكن ذلك. هذه سورة قلتها ظروف تدتك وذي فيريان شرح صحيح مسلم بكو شيئا ولكن وحو شيئا إن قفك عدالة كلية الربع وقال هدوية حتى لو حيث كان ابن تيمية كما كان ابن غيم كما كان وحكا كان الشيخ إمام النووي من أئمة الشافعية من مجتهدي أئمة الشافعية وليبا تتكوا وين علماء الشافعية. قال ابن حجر، ابن حجر وحي أنه ينعزل بالكفر قفك هدو قال لما كنت عبوكو قال إجماعا خلاف الآن فيجب على كل مسلم القيام في ذلك فمن قفل بالربعين وارتأقه فمن قوي على ذلك فله ثواب ومن داهن فعليه الإثم قفك مداهنة سما يقبضنه بين بكرة عيا ومن عجز وجبت عليه الهجرة من تلك الأرض قفك أن أودين الدول كاسينو كهجر وضع يلا قربا علماء مركا محيد دليل سيدين أردت أود دليل سيدين. واستدلوا على ذلك قوله تعالى ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إجماعه اسكما إماضه إجماعه ولكن إنكريسية إجماعه ننفق ذلك هيا دليل شرعي إلى يحير ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إلهي مؤمنين كافرين وقمدقين إنه مسؤول نغضانا وضع يقال كد المر لما سيوجد دلالة أن الخلافة أعظم سبيل على المؤمنين وإن المسلمين تلقوا معمولا وخلافة سيمرك اللقاء قلانا. وعن عبادة بن صامت، عبادة بن صامت وحلقوا لي قالوا وحي دعانا رسول الله صلى الله عليه وسلم رسول كنوير فبايعناه ولبيعة بيعا لقلنا فكان فيما أخذ علينا نبي قوحوا نقلبا يعتبوا حكم إذا أن بايعناه على سمع وطاعة إن مقلنا في المنشطنا ومكرهنا وعسرنا ويسرنا وأثرة علينا وألا ننازع الأمر أهله لكن دليلكم حيهي إلا أن تروا كفرا بواحا فيه من الله عندكم من الله فيه برهان. قال هذول نغضوا بيع ما جرت مرك هالقاس إنه وحن شيء يا أرنتي ولا لك مالك هالله إنه يسبح بك بجيرين بالله توفيق وصلى الله وسلم على سيدنا محمد. وتهي عبد الأديب أبو معصن تهي نحاتنا وحن ربعنا سيو شق كشكي كشكي أرنتاس وعبد الكهالله وحس عالمات كقبتا وتهي وتهي ها أرنت كوس عبسن إن نجالة أنا حكم كمسلمين تهين كرين هدي حتى أي نقطة قف مسلمة أو حكم كي هي هدي حتى شروع دي بدله أو واحد إسلام نمذا كهر إيمانية أو شرط إن هي تهين حكم كي لقى قال أريد أسوح عن ربعين أفرد قوسية جواب تيده دليش هذا دليل هذا أول شيء يعني نصوص عن صار شيء إنه أقطع هرت موجرت وصار شيء أيضا أصول دليش هذا إنه حوان علي بن أبي طالب حتى خوارج في قوس آخر يروحوا له أيضا قيامك هذا ليس إن الله يفصل بينهم يوم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إلهي يوم القيامة يا نحن وكلا صار دونا الواو عاطفة عطف جمل الواو قصر حكو حرة جملة ذكرة كافرين تنا كما يعني كما حق يلن دوران مؤمنين تي هذي بدل من أي سمايان خفك ظالم كعقاب سؤال مرسينا مرك آيات وآخرة كصاف سنتها كما صاف سنو يرى علي بن أبي طالب أرنت الدنيا ذا مدان كانت يعني قاضي عياد وقال الإمام أقضى القضاء أبو الحسن الماوردي كمسو درن كتاب كيس أحكام السلطانية إنه مسلم أهذا مدان كان آيات قرآن مجرت أما نص ديني أنا قلت بوان جعلها خفك من الحكومة يعني كنا كالسوانا ولكن مسلم كوية يعني لا يعرف إنها مسلمين تلا ديار لكن وحانك وضع دتك إنا عريري قلنا مع شرد ديني النص وحي أنا قال لي حنكرين مجرى مس عقول بين آدم وحيوان الديجين أي أنا شرد ديني نوعه تاسو حلو بعندك إنك كلا أقدر أروح مح عقل اللي جود يجي يمحى نصوص أنا قال لي حنكرين نصوص تقفكوا خصبيا أوه قال سنة خفكم مسلم كا نصوص وأوه قال سنة إلهي مكويري إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا ونص كتب عليكم الصيام ونص واجب على ذلك كذي صانكي ولله على الناس حج البيت النص ويان لكن نص قطع ويان نصوص الظن هذا ماشي صوت قشر مع إعذار أياجرة ظنون تماشي مرة هذا صوت قلاد نذكر إنه كله أجدان مركب محا شرع مشكلة ده حويان مشكلة ده حويان يعني سو شير ماكس فيفر يعني إيهو يعني فها فريدريك نيتشه وأورنجر بوقتها يعني علماء الدين وحيس كده كان فريه إلهي دون ذن أمام مليس فريه
ماكس فيبر نقول له هاي كسي درين يجو أرجع جحسة أرجع حسن وضع حدا أقول لك عن دينتي ليه بكتاس ويا مرك هل الديلا هل الديلا أرجع حس ويا هذا أنا وحال ده لو أقول لك الدين تا أمر يس ور دينتي إلهي سود يجي ما أمر القرآن كم جرى يعني حقيقة كانت يعني عقول بناء عقوش بناء آدم كان وأصيب كرتا وين أخل دمي كرتا هلا قفير صدق وحي عقول لو دجيو دان ان ارن مقدس ويا نصوص صدق مقدس تاسو ماشي معركتي دود اي كتاغنتي ور مسلمين ان هي مرجعين وين وقت وين تنازعتم في شيء فردوه الى الله والرسول الى رسولك سو عليه ور ما هينا ان دليل قطعي او سغن الا اي هدا بلاو دود نو بلاو ساعه بر وا دنتو املينا هل دليل قطعي او ميشان لو كلا كيك كرو سمي ليميت مجرتو علماء السانتيري هبل السانير واقوال دليل قطعي ربنا انا والسلام وتهي عبد الان سيده او كشكي شيغي برامجك اوريدي و خو سي دويا هي الى هل ساعه يبد ان غنانك برامجك ايانا جوغنا حدي اني جيرين واخ سؤاله او عاد اسويدينسان ان وحان جلان لها ان ان كغدبو او ان ان نسيو ميدول بقف كل بكلمتي او دنبيسي اي برنامجك او او مشان دقيقه مركا ان وحان كو هرمريا عبد شندق هسته بسم الله وحان كسو غبغبين لها ولالكي وحد مودا وحان مانتو دن شيغينا ايداي قران اهي احاديثها انو الى حد او سن دليل كو ارق بنا غرانايو ولينا ما ارق قف دين اخريستاي او وليبا سو تاغان شريعه الاسلام كلي اسكو ما حكومي كرو او حدانا كغا كلسون علماء هادلكه هادلك فلاسفه نيتشه سان يري مركو يراد منشرح لكن مركو امام النووي با سان يري ابن حجر با سان يري امام ابو شافعي با سان يري امام ابو حسن الاشعري با سان يري وليبا مذهبك وامسنا انو سو قادنو واو وحبك وما أركو آراء يعني واحد شيء عادي بسيط وكذا جاية مركب أنا وحن رأينا أن كوع وكوع ليه مرة بعد كوع ليه ولالكي وحن مرنا إيسن وقلقلش وقهرين هذا الك علوم ماضي مسلمين تها مجتهدين تها أو مذاهبتي مسلمين تها للرعاياها وحيكون مجمع سينهين وحيالها أن سوشي يقني حكم الإسلام إنه واجبي قفل بنا لقربه وحاسورنا أن ولالكي واحد مودا إنه ولي وسنقير سنين وكور وريجناي وحن بس بركة الماما يا ما دام نيتشي يو نوكي يعني قليها هاس قالوا وح كأمين سين حكم الإسلام كقارقود يقولي بمسيحيين تا وضم هذا عرفت أكيد هذين جورج سيدان ونن أدي أدل يقان أو صحفيها أو عانها وحويري الخلافة ضرب من الملك الخاص بالإسلام ولم يكن في سواه من قبله خلافة وحش مسلمين وخاص هرنا ومجرين تمتاز عن سلطة القياصرة والإمبراطوريين والأكاسرة بأن الخلافة تشمل السلطتين الدينية والدنيوية خلافة الدين وإلى النساء فتحمل الكافة جميع الرعية على مقتضى نظر الشرعي في مصالحهم الأخروية تذكر أنهم حيكوا ضيسة دريعي دين والدنيوية والراجعة إليها مركو أنت صوكوا بحيرة أما الخلافة فإنها مقيدة بقوانين دينية شرعية خلافة وحقوق قيدة بقوانين دينية وشرعية يسوس الخليفة بها أمته خليفة إسكما كان صناعي هدو واحد كان صدى ظلمي والجديدة يا ولعل كم حكشة كينا ظلمي كلية كم شيء كينا وحي لجرب خليفة أو إمام الحرمين أو كشة غياث الأمم وعدي ويحمل الناس على أحكامها بالنيابة عن النبي صلى الله عليه وسلم صاحب تلك الشريعة وقد سموا الخليفة إماما بل لو بحي إمام بليرة تشبيها بإمامة إمام الصلاة في إتباع والاقتداء وعوك لو لي برناردو لويس وانين آخر المستشرقين العتاد مستشرقين توينارك ودن بي مرايكا إنجليز وها يهودي لك مرايكا ودن بي وحيري فقبل ذلك تاريخ وقت استعمار كشي كان استعمار كور كان الشرق الأوسط كان في الشرق الأوسط نظام سياسي مستقر نظام بهيستين فالشاه يحكم إيران والسلطان هو عاهل المملكة العثمانية التي تشمل كل ما بقي من شرق الأوسط سلطان كي دولة العثمانية وقد لا يكون كل السلاطين الذين تابعوه على كل على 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 الحكم محبوبين يعني السلطان سلاطين كل قد ما هندل رجعية من رعاياهم لكن ضدكم ما يسوي ذلك علينا لأن قارب ظلماها وتوصوا واحد قاعد ولكنهم كانوا موضع احترام يعني سلاطين تقول احترام جري لأن إلى شرعي يجي ضدكم حكومة شرع الإسلام كقائمة خلاطات كيسي وحي سكلت والأهم من ذلك أنه لم يكن هناك خلاف على مشروعية الحكم برناردو لويس عليه مستشرق أنا ما هو حاليا مشروعية الحكم وح خلافة كمد حينين أو لسكم خلاف صنين مرقوا عام مهم إن أنا سفيع وفهمه إسلام هو النظام نبي عليه الصلاة والسلام إلهي وكبير دتك كحكم إلهي أمري دتك كحكم صحابي ساك حكم طي ثانيا مسائل قاركود ولكن مرقوا واسعين على الصحابة وحي سكوا فقين مسألة كص كخلاف صراين مرقوا أبو بكر أو يقول والله لا أقاتلنا من فرق بين الصلاة والزكاة مرتدينتي
qofka salaadiisa kada kala saar waan ku nabii nabii umar uu ku yiri war ilaahay wuxuu yiri qofka taariq salaada ka taga iyo qofka diinta ka baxa la dagaalamisa kama sheegin ee nabiga cali sallallahu alayhi wasallam kama sheegin may waa la dagaalamay wa ma dalika ajma'at kalimatu sahaba wara abu bakr wa min ijma'at sahaba oo aan khilaaf ka jirin in la dagaalamay qofka taariq zakada diida oo abu bakr bilaabay laakiin waxa marka nas qadci oo maanta ku soo celinay qadciga aayad quraan ka weyn muxuu yahay xadiis sahih oo sahih muslim ku jiray bukhari aya ka weyn muxuu yahay qadciga oo maanta ku soo celinay oo dadku u fahansiinayo usulul fiqiga meeshii nas yiraahdeen war masaa'isha nas marka leeyo aayad quraanka mafhumkeeda idaa tatarqa ilay ihtimal batal ihtijaj laysa ala awaahinihi sidoo u sheegaya ma aha aayad quraanka culimadu waxay ka fahmeen hada huwa dalil sahih marka ma aha inuu yiraahdo idaa tatarqa ilay احتمال بطل الاحتجاج كلمات كاسو دن ومانتو ان شيغينو waxaa muhiim ah inaan fahanno shariicada islaamka aan ka hadlayno ilaahay subhanahu wa ta'ala wuxuu uga qasday limasalih al-ibad مصالح الأدونتو إمام شاطبي يقول الشارع قصد بالتشريع إقامة المصالح الأخروية والدنيوية الشارع عدنا كل رقم من إله سبحانه وتعالى يعني أقول دوانينا مركب مصالح الدنيوية ومصالح الأخروية خلط كي مشكلة بحقوقية مركب ضد بدن وكم إذا مصالح الدنيوية كسر مريم مصالح الأخروية إقامة الشريعة هي تهتم بمصالح الأخروية ومصالح الدنيوية شريعة وحنا صهر مصالح الدنيا أخروية صهر رئيس وتهاي عبد ال كشكي أديجي ويا مركاجي وكلمة دادي قدام بيسي أديجو سوكو بيا جنانتك وحي لغيا أبو أسلي هذا هو كتكتي أنت برامج كو السعودي وحنش علينا أنا أديجي نسيتو كلام مدشان دقائق كسيو وعاد كسو كوبتيد أنت أقوم مهم سن فكر كذا برامج كا يقدر بدأ أسلي هذا هو مهم إن الشارك ee waxa ma hasan taa wax dheer aan ku gudanaadi karo sababtoo ah ma jirto een meel aan isla gaarnay ee oo saas u weyn ma jirto laakiin meelo badan waxa dareemaysaa labada dhinacna isku waafaqsanahay arinta cadaaladda arinta waxa arinta shariicada in masarkeeda u yahay kitaabkii sunnada laakiin waxaaba kala dheeraadka ahna aan leeyahay war ha laga fiirsado wixii la saxi karo hadii khald ku jira ha laga saxo laakiin kulligooda jumul ahaan inaysan macsuum ahayn mid kale insaan dadka ugu muhiimsan oo muujinaya waxay ahayd shariicada badankeeda inay ku dhisan tahay aqli bini aadan aysan ku dhisneen wixii nusuus ah taana culimada hore waa u sheegtay imaam xiz abd islaam hadalka soo dhin soo sheegay إمام ابن عاشور عقله واستقراء أدلة كثيرة من القرآن والسنة صحيحة يعني مركي سفيع الله أخر القرآن كي سنة صحيحة يوجب لنا اليقين بأن الأحكام الشريعة الإسلامية يعني وحنوع داني أحكام شريعة الإسلام كمنوطة بحكم وعلل يعني وحي أولا بني ساحق موين يعلد راجعة للصلاح العام للمجتمع والأفراد وحين مرجع كل بني ساحق محاب الشذي يفردقي محا مصلحة أو جرى مصالحة ذو حي كشا قين يسو تاسوى شريعة الإسلام إمام من القيم الجوزية إعلام الموقعين سنقل عقلها فإن شريعة مبناها وأساسها على الحكم مصالح العباد في المعاش والمعاد يعني شريعة الإسلام يعني وحا أساسها يقول لسان تهي وحي يعني مصالح العباد في المعاش والمعاد دوني ذان سنقول في عنه قلنا الله ذان سيأمان وهلان سيعدالة وهلان وهي عدل ورحمة وأنا عدالة وأنا نحارس ما مركز الله هذا لكن مركز جذها الله نحقله والسجال بقول تضوي طبعا حكم دل الله جاوس الله جاوس صار أو نحارستي وحلو بهين إن لا تحليلية وبعدها معصوم إني ماذا علم ماذا إن لقى خاض فكل مسألة خرجت عن العدل مسألة والبكب حذى عدالة دي إلى الجور والظلم النخطي وعن الرحمة نحريستي نكبحذي إلى ضدها عكس جذا النخطي وعن المصلحة مصلحتي نكبحذي إلى المفسدة فنباتك كنتي فساد كنتي فليست من الشريعة شريعة كومد أها وإن ادخلت فيها حتى هذه السؤال حقيقي بالتأويل هذا محلو تأويل للسؤال حقيقي فالشريعة عدل الله شريعة وعدالة إلهي بين عباده ذاتك الأحذوذة يقول لكم أعمل لها ورحمة إيوان حريس بين خلقه خلقه نحريس لكم حريسا لها marka sharaacada taas adeeyta cadaaladda laga shaqeynayo oo niyad wanaag wixii loo fiirinayo oo laakin ahkaam walba ku qoran aan la oranaynin kulli waa sharaacada si jumla ahaan ha loo qaato gacmo furna ku soo dhaweynayna maalintina waa ku sheegay wareysiga ha laga nadiifiyo ruuxyo badan oo diinta ka mid ahayn laakin dadka loogu muujinayo diin inay tahay وان منهم لفريقا الى بني اسرائيل كويدي وحا كجرى قار يلوون السنتهم بالكتاب عرب كود حكوا لي حنا كتابك لتحسبوه من الكتاب صوم لتن دينت انه كجرت
وما هو من الكتاب قرآن كنكم كتاب كنكم جرت ويقولون حلين هو من عند الله إلى حقيقة وما هو من عند الله إلى حقيقة كما إيمان ويقولون على الله الكذب إلى أنكم بين أورنا يعني. بني إسرائيل حلو إذا أنا كانوا ينوجران وحياة بدل شرع الإسلام كم تاعي حكمك إلى والخفك عام يقولكم مخلص شرع الإسلام كم حاوس الدقاية أحكامتهن يعني كسابسا عقاباتك كل إنه حلو له هو شرع هذه مركز شرائع الإسلام كل حاوب أنا بركتها لكن علماء اجتهاد مركز الله جاء وحل قدرنا مصلحة وأركان القدرين مركز لكن باب لأنه حاجرة من القيم كتاب يرعون القرآن بحباب تغير الفتوى فتقدرنا يسبدل يسوع بتغير الزمان والأحوال والعوائد والنيات زمن كي حالته نيتها مركز يسبدله مركز صاد رادد يعني أنا جو حنوبهنا محان نصوص أن لقى لي حنكرين يمحاذ النيات أو اجتهاد لقدر حسمين كرا أو عصر جان كسابسنا لو حين كرا مركزاس دي لوكال صار واحد يبغى تما إيمانيس لكن سد الجملة أهانا وخاذنا يعني أنا قام فلتر جرين عصر جانو حيوان سعنين يا جرا مركز أرتاس إن لقى فرصة يا جعلهاي هذا وما سنتهين وجزاكم الله خيرا وبارك الله فيكم وتهي وحام قطع عبد إنه روى إنه كشكي سؤال إنه كويدي عبد السود هو وطبعا ها ويني فرنتي أنا سؤال سويدي صح سؤال بس والله لك وحام ويدينا هذا أنت سؤال وهذا الكلام كم سؤال نقوله وحام إيه مقطع حتى إنه حواجع شريعة لي وحيالق أركض وكسو أقبله وكسو قلاد مركز وحيالها أدي دنتهي إلا حد إنه ما الشيء روح علماء هو إمامك هو أتكرر على مركز يا علماء أتكرر على مسائل شاس إنه قال مسلمين تحكمي كرو إنا إس مسائش شريعة قارقود أيس الرحمة هين أو أرماع عقابته كلا أيس الرحمة هين أو شريعة كسؤروا إن في التري وباهين يا علمك هو أرنتاس وتكق على طي أو كرة عصنتها ابن القيم كتاب كيس طرق الحكمية وكشاي ور حيوها عدالة شريعة كسابسا وما بهنا يري دليل ضميرك بين آدم كعقلك بين آدم كأوجانك عدالة حلو وجارك قصوا حك شيكي نبي سليمان نبي داود حلي قيس الدعدي الله وضم روح العنق اسكت دجالين مركا دليل أمر هذا إنه يراك عقل جيسة أيو كأركي إن عدالة ماشي ساق وجرته مركا تاس وهرتا وامد مدة كلاتة أنا جسنا شيء وحي نصوص دينية النص ما ضحوا إسارية ما خلافه السجى كسر لو الناس ور نص ديني ما هاي سا أرنا خفك حاكم كنا قنا وين وساعة وخلفاء العباسيين سو ولدنا أنت شيء ما لها يخفتين بدنا وحولي وجرد مسيحيين أو مملايين تحس مركا يعني مسيحي إنه دول خاركو مامله مو هاي صدق يعني ما دام حاكم كان عباسي وياه مركز صدق رادد وحلو بين وحي سفي يعني لا حقله أو لا فلتر قراية جزاكم الله خيرا واتهاي عادي أبو مع سنتين واتهاي دعوة ديال إنت عاسو حان كسو جب جبيني نا برنامج كان أو أي جل قيب جلين الشيخ عبد القادر عبد الرحمن محمد أو كم قاعد يرشيد كشكي إيو سيدو كلا الشيخ علي ورسامي أو كم قاعد يرشيد عبد برامج كان وحان قد هانو قحلين الشرع هذا إسلامك إيو كدقان كيدا قارحانا مركا اعتماد الدولة دا عسريقا برامج كان وحا إسكو سودو بريدي أو فرسامادا إيو كامرادا إسكاله ورباهين تا سوام كان ميديا وحانا جعلينا سيقارا ومهدو عليو صاحب كي محيي الدين شاما برامج كان برامج لامي داه انتانو ديبقو كل ميدونو وحانو داود يعني كيكتغينا سيداسيو نبت قليو